أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يقول إذا قام من الليل. بۇ بىر نېمىسىنىڭكى بابىدۇركى، دەيدۇ، بۇ ئادەم قاچانكى قوپسا كېچىدىن. كېچىدىن، يەنى كېچىنىڭكى بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە، قوپقان ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا نېمىنى دەيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. مانا ئالدىنقى بابتا، بابۇ سالاتىل لەيل، يەنى كېچىدە ئوقۇلىدىغان نامازنىڭكى بابىكى، كېچىدە قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق ناماز ئوقۇيمىز، قانچە رەكەت ئوقۇيمىز، نېمە-نېمىنى ئوقۇيمىز، بۇنىڭ ئۈستىدە توختالغان بولدۇق. ھازىر ئەمدى بىر ئادەم كېچىدە قوپتى، يەنى كېچىنىڭكى مەلۇم قىسمىدا ياكى ئاخىرىدا ياكى ئوتتۇرىسىدا ياكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ياكى باش تەرىپىدە مۇشۇنداق قوپقان ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇ ئادەم نېمە قىپتۇ ئەمدى؟ قوپتى. قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمىنى دەيدۇ؟ قايسى زىكىر تەسبىھ، قايسى دۇئانى ئوقۇيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. چۈنكى بۇ كېچە دېگەن ناھايىتى ئۇلۇغ بىر ۋاقىت. ئەمدى ماكان، زامان ئېتىبارى بىلەن ناھايىتى ئۇلۇغ بىر ۋاقىت ھېسابلىنىدۇ. چۈنكى كۈندۈزنىڭكى ئۆزىدە ھەممە ئادەم ئوغاق، ھەممە ئادەم مەشغۇلات ۋە ئۆزىنىڭكى باشقا ئىشلىرى بىلەن، ھەم شۇنىڭدەك ھەممە ئادەم ئوغاق بولغاندىن كېيىن ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا زىكىر تەسبىھ يېتىشىشى مۇمكىن. ئەمما كېچىدە ئۇ ھەممە ئادەم ئارام ئالىدىغان، ئۇخلايدىغان، بۇنداق بىر ۋاقىت بولغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا كېچە دېگەن مانا ئاللا تائالانىڭ رەھمىتى چۈشىدىغان، مانا دۇئا قىلغۇچى ھەم ئىستىغپار ئېيتقۇچى بارمۇ دەپ تۇرىدىغان، شۇنداق بىر نېمە ئۇ ۋاقىت ئەمدى. شۇنداق ۋاقىت بولغاندىن كېيىن ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر ئادەم مانا بۇ ئويغىنىپ ياكى رەسمىي ئويغىنىپ، يەنى ئويغىنىپ كېتىپ ياكى رەسمىي ئويغىنىپتۇ ئەمدى. مۇشۇنداق ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىنى، يەنى ئۇ پۇرسەتنى بەك قولدىن بەرمەي، مانا قانداق قىلىش كېرەك؟ مانا دۇئا، زىكىر، تەسبىھچە ئوقۇش كېرەك. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالانىڭكى بەرگەن نېمەت ياكى رەھمەت، مۇشۇنىڭغا مانا ئۇ توغرا كېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئۇ ئادەمنىڭكى دۇئاسىنى نېمە قىلىدۇ؟ ئىجابەت قىلىدۇ. كېچە دېگەن ناھايىتى ئۇلۇغ ۋاقىت ئەمدى. ناھايىتى مۇھىم بىر ۋاقىت. شۇڭا بۇنىڭغا بىر ئايرىم باب قويغان گەپ. بىرىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى قوپسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېچىدىن مانا تەھەججۇد ئوقۇيتتى. يەتەھەججەدۇ. تەھەججۇد ئوقۇيدۇ. يەنى ئەسلى ۋۇجۇد دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئەسلى ئۇيقۇ كەلدى دېگەن گەپ. ئەمدى يەتەھەججەدۇ دېگەن، يەنى بۇ ئەسلىدە بىر تەرەپتىن، يەنى بۇ زىت كەلىمىدىن دەيدۇ، يەنى ئۇيقۇسى كەلدى ھەم ئۇيقۇسى كەلمىدى. بۇ ئىككى مەنىنى بىلدۈرىدۇ. يەنە بىرسىگە تەھەججۇد دېگەن تەپەئۇل. تەپەئۇل بولغاندىن كېيىن بۇ، يەنى شۇ سۇلاسى مۇجەررەتنىڭكى ھېلىقى مەنىسىنى يوق قىلىش. يەنى نېمىنى قىلىۋېتىش، يەنى ۋۇجۇدنى يوق قىلىۋېتىش. يەنى ئۇيقۇنى يوق قىلىۋېتىش دېگەن گەپ. مەسىلەن، تەئەسسۇم دەيدۇ، يەنى تەئەسسەمە، يەتەئەسسەمۇ تەئەسسۇم دېگەن. مانا گۇناھ بولۇشتىن نېمە قىلىنىش، ئۇنى ساقلىنىش دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۇخلاپ قېلىشتىن نېمە قىلىش، ساقلىنىش دېگەن گەپ بولىدۇ. يەنى كېچىدىن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە، قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق قىلدى؟ تەھەججۇد ئوقۇيتتى. يەنى ئۇخلىماي، ئۇيقۇسىنى، ئۇيقۇدا ساقلىنىپ، مانا نېمە قىلدى؟ ئىبادەتچۇ قىلدى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە تەھەججۇد دەپ كەلسە، كېچىنىڭكى ئۆزىدە ئوقۇلىدىغان نامازنىڭكى ئۆزىنى نېمە دەيدىغان بولدى؟ يەنى تەھەججۇد ناماز دەپ ئاتالىدىغانچۇ بولدى ئەمدى. مانا تەھەججۇد ئوقۇسا، مانا نېمە قىلدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەھەججۇد ناماز ئوقۇيتتى دەيتتى. مانا شۇ تەھەججۇد نامازنىڭكى ئىچىدە ياكى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئى ئاللا، سىز ئۈچۈندۇر پۈتۈن ماختاش. مانا لەكە خەبىرى مۇقەددەم، ئەلھەمدۇ مۇبتىدائى مۇئەخخەر. سىلى بولسا، سىلىگىدۇر پۈتۈن مەۋجۇداتنىڭكى ماختىشى سىلنىڭكى ئۇ. سىلىگە مەنسۇپ دەيدۇ ئەمدى. سىلى بولسا ئاسمان زېمىننى نېمە قىلغۇچىدۇرسىلەر؟ قەييىم، يەنى قىيام، يەنى ئۆرە تۇرغۇچىسى. يەنى ئاسمان زېمىندىكى پۈتۈن مەخلۇقاتلارنىڭكى ئىشلىرىنى سىلەر بار قىلىپ، يوق يەردىن بار قىلىپ، مۇشۇنداق پەيدا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئۆز ھەرىكىتى بىلەن، ئۆز ئىشى بىلەن ئەكېتىپ بارغۇچى بولغان نېمە ئۇ؟ زات دېگەن گەپ. ئەمدى قەييۇم دېگەن قامە يەقۇمۇدىن چىققان بىر سۈپىتى مۇشەببە. مەسىلەن، قەييۇمۇن شۇنىڭدەك ئەمدى، ئاندىن كېيىن، قەييىمۇن ۋە قەييۇمۇن دەيدۇ. ئاندىن كېيىن قەييام دەيدۇ. بۇ ھېلىقى سۈپەتنىڭكى نېمىسىدە، مانا بۇ ھېلىقى ھەرىكەت جىق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ سىيغە مۇبالىغە. يەنى سۈپىتى مۇبالىغە بولىدۇ. يەنى بەك ھېلىقى قىلغۇچى دېگەن. مەسىلەن، دەررابۇن دېگەن بەك ئۇرغۇچى، قەييامۇن. مەسىلەن، قەييۇمۇن، قەييۇمۇن، قەييىمۇ دېگەن ئەمدى بەك ئۆرە تۇرغۇچىكى، ئاسمان زېمىندىكى پۈتۈن مەۋجۇداتلارنىڭكى ھەممە ئىشلىرىنىڭكى ئۆزىنى، ئۆزى يوق يەردىن بار قىلىپ، ئاشۇنداق ھەرىكەت قىلىپ ئېلىپ كېتىپ بارغان، مانا بارلىققا ئەكېلىۋاتقان كىم، نېمىدۇرلار سىلەر؟ زات، سىلەر. ۋە يەنە ئانداق بىر كىشىنىڭكى قەييۇمىكى ئاسمان زېمىندا ئىدى. ئەمدى ئاسمان زېمىندىكى بولغان كىشىنىڭكى، بۇ يەردە ئەمدى ئاسمان زېمىننىڭكى قەييۇمى دېگەندىن كېيىن ئىچىدىن ئەسلى كىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە مەننى، مەن دېگەن نېمە؟ يەنى ئىنسان، ئەقىل بار. يەنى ئەقىللىق ئىنسان بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنىمۇ سىلەر نېمە قىلىڭلار، ئۇنى قەييۇم قىلىپ، مۇشۇنداق، مانا ئۇنى يوق يەردىن بار قىلىپ، چۈنكى ئىنساننىڭكى مەۋجۇت بولۇشى قالغان مەۋجۇداتلارغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئالاھىدە نېمە ئۇ؟ ئىمتىياز بار. بىر نەرسە بىلىدۇ، تەپەككۇر قىلىدۇ. بىر نەرسە ئۆز ئىختىيارى بىلەن قىلالايدىغان بىر نېمە ئۇ مەخلۇق. قالغان مەخلۇقاتلارچۇ، ئۇنداقچۇ ئىختىيارى بىر نەرسىچۇ يوق قالغان مەخلۇقاتلاردا. يەنە سىلەر ئۈچۈندۇر ھەمد. پۈتۈن ماختاشنىڭكى ھەممىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ سىلەر ئۈچۈن بولىدۇكى، يەنى ئەلھەمدۇنىڭكى لام، جىنس ياكى نېمە؟ ئىستىغراق. سىلەر بولسا ئاسمان زېمىننىڭكى نېمىسىدۇر دېسە، نۇرى. ئەمدى ئاسمان زېمىننىڭكى نۇرى دېگەن گەپ. يەنى ئاسمان زېمىننىڭكى ئۆزىگە نۇر، يەنى ئايدىڭلىق بېرىپ، يەنى مەۋجۇت قىلىپ، يەنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەمنىڭكى ما نەرسە نۇرى ئىكەن دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ بىر قانچە مەنى بىلدۈرىدۇ. يەنى ئاسمان زېمىندىكى بارلىق ئاشۇ ھېلىقى نەرسەنكى ئۆزىدىن سىلى نېمە ئۇ؟ ئۇنىڭدىن پاك. يەنى ما ئادەم ئەجەب بىر پاكىز، يەنى نۇرلۇق ئادەمكەن دېگەن، يۈزى پارقىراپ تۇرغان، ھېچقانداق بىر سەتلىك ياكى ئەيىب نۇقسان يوقكەن دېگەن مەنىدە چۈشۈپ كېلىدۇ. ئۇ ياكى بولمايدۇ، سىلى ئاسمان زېمىننىڭكى نېمىلىرى، مانا نۇرى دېگەن، يەنى نۇر دېگەن گەپ ئۇ چاغنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ يەنى ئاشكارا قىلغۇچى، پەيدا قىلغۇچى دېگەن گەپ. يەنى، نۇر بولغان چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى قارشىسى قاراڭغۇلۇق. قاراڭغۇلۇقنىڭكى قارشىسى نۇر، يەنى بار قىلىش. يەنى قاراڭغۇلۇق بولغان يوق بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئاسمان زېمىننىڭكى ئۆزىنى سىلەر ئۇ چاغدىن ئۆزى نېمە قىلىڭلار، ئۇنى بارچۇ قىلىڭلار. يەنى شۇنداق ئاسمان زېمىندىكى كىشىنىڭكى نېمىسى ئۇ؟ نۇرى دەيدۇ ئەمدى. يەنى سىلەر ئۈچۈندۇر پۈتۈن ماختاش. سىلى بولسا ئاسمان زېمىننىڭكى نېمىسى؟ پادىشاھسى ۋە ئاسمان زېمىننىڭكى ئىچىدىكى بولۇپمۇ ئىنسانلارنىڭ نېمىسى ئۇ؟ پادىشاھسى. يەنى ئاسمان زېمىننىڭ ئىچىدە ئەسلى، ئىنسانلار بار. يەنى مەندىن نېمە ئۇ؟ ئاقىل بولغان مەخلۇق بولغان ئىنسان مۇراد. ئانداق بولغاندىكىن بولۇپمۇ ئىنسانلارنىڭ نېمىسى ئۇ؟ مۇلكى، يەنى پادىشاھسى، يەنى ئىگىسى سىلەر. ئەمدى دۇنيادا ھەر قانداق بىر نەرسىنىڭكى، بىر يەرنىڭكى ئىگىسى بولىدۇ. مەيلى ئۇ، مەسىلەن، ھازىر ئەمدى، بىر ئىگە بولمايدىغان يەر قالمىدىغۇ زادى. دۆلەت، دۆلەتتىن كېيىن رايون، رايوندىن كېيىن، يەنى ئۈچ كىچىك، كىچىك كەنت، ئۇنىڭدىن كېيىن مەھەللە، ئۇنىڭدىن كېيىن ھەر بىر ئادەمنىڭكى شەخسىي، مانا نېمىسى بولغان بولىدۇ، مۈلكىچۇ بولغان بولىدۇ. ھەتتا ھاۋا بوشلۇقىدىن تارتىپ، دېڭىزدىن تارتىپ، ھېچقانداق يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ مەۋجۇداتنىڭكى ئىچىدە مانا ھېچقانداق بىر ئىگە بولمايدىغان بىر ئادەمچۇ يوق. ھەممە يەر مېنىڭكىچۇ دەيدۇ. ھەتتا يەر شارىنىڭكى ئۆزىدىمۇ قالماي، ئەمدى بۇ ئادەملەرنىڭكى ئۆزى ھازىر تەرەققىي قىلدۇق دەپ، مانا ئاسمان جىسىملىرىغا قاراپ تەرەققىيگىچۇ چىقىپ بارىدۇ. مانا ئاي، ئۇنىڭدىن باشقا، مانا مارس دېگەندەك ئاشتاق پلانېتلارغا چىقىپ، مانا ئاشۇ يەرگە بايرىقىنى تاقاپ، ما مېنىڭكىچۇ يېرىم، مەن باشتا چىقتىم دەيدىغان مۇشۇنداق، نېمە بولىدۇ، ھالەتچۇ بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا ھەر قانداق يەنە بىر ئىگىسى بار. يەنى ئانداق بولغاندىكىن پۈتۈن مەۋجۇداتنىڭكى ئىگىسى شۇنىڭدەك ئىنسان. يەنى ئىنساننىڭكى ئۆزىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ سىلەر ئىنسانلارنىڭكى ئىگىسىسىلەر. ھەم ئىنساننىڭكى ئىگىسى، ۋاي ئىنسان باققان نەرسە مېنىڭ ئىگەم، مەن، مېنىڭ مۈلكۈم دەيدۇ. شۇنىڭدەك بولۇپمۇ ئىنسانلارنىڭ مۈلكىچۇ سىلەر. يەنى ئىنساننى بىر يارىتىپتۇ، مەۋجۇتكەن. بۇ كىمنىڭكى؟ مانا ئىنسان دەيدىكى، مېنىڭ ئۆيۈم، مېنىڭ پۇلۇم، مېنىڭكى كىيىمىم، مېنىڭكى يېمىكىم، مېنىڭكى، مۇنداق، مۇنداق ھارۋام، ماشىنام دەيدۇ. ئاندا ئۇنى ئىنسان كىمنىڭكى دېسە، ئىنسان، مانا ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ مۈلكى. يەنى سىلەر ئۈچۈندۇر نېمە؟ ھەق. نېمە؟ سىلەر ئۈچۈندۇر پۈتۈن ماختاش. سىلەر ئۈچۈن خاس. ئەمدى سىلەر ئۈچۈن، پۈتۈن ماختاشنىڭ ھەممىسى سىلەرگە خاس دېگەن گەپ، بۇ نەچچە قاتار دېيىلدى. بۇ يەردە ھەر قانداق ماختاش. مانا ھەر قانداق ماختاش دېدۇق. يەنى ماختاشقا ئىگە بولغان نەرسىنىڭ ھەممىسى سىلىگە مەنسۇپ ئەسلىدە دېگەن گەپ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، چىرايلىق بولۇشى، ئالىم بولۇشى، باي بولۇشى، ھەم زېرەك بولۇشى، ھوشيار بولۇشى، ياش بولۇشى، گۈزەل بولۇشى، دېگەندەك مۇشۇنداق ماختاش. ماختاشقا قارىتا بىز ئۇنى زاھىردا، ۋاي پالان ئادەم مېنى پۇلى جىقكەن، پالان ئادەم ئالىمكەن، پالان ئادەم گۈزەلكەن، ۋاي، مۇنداقكەن، ئانداقكەن دەيمىز. بۇ ماختاش ئەسلىدە ئۇ ئادەمگە قارىتىلغان بولسىمۇ، لېكىن ماھىيەتتە كىمگە خاس، كىمنىڭكى ئۇ؟ ئاللانىڭكى. ئاللا شۇ ئادەمگە مانا ئاشۇنداق داڭلىنىدىغان ئاشۇنداق سۈپەتنى بەرمىسە، ئۇ ئادەم ئۆزلۈكىدە قىلالمايدۇ. مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، گۈزەل بولۇش دەيدى. گۈزەل بولۇش، چىرايلىق بولۇش دېگەندەك بۇنداق بىر ئىشنى بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزلۈكىدە نېمە قىلالمايدۇ؟ ئۇنى كەسىپكە ئالالمايدۇ. ئەمما ئەسلىدە بار بولغان ئاشۇ گۈزەللىكنىڭكى ئۆزىنى مەلۇم سەۋەب قىلىش ئارقىلىق ئۇنى بىر ئاز، يەنى چىرايلىقكەن دەپ ئۇنى ياساپ، مۇنداقچۇ قىلالايدۇ. يەنى قىلغانلىقنىڭ ئۆزىمۇ يەنە ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ مۈلكى. يەنى ئاللا شۇنداق قىلىشقا بەردى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن سەت بىر ئادەمنى قوپۇپ ئۇنى ئۆزگەرتىپ ئۇنداقچۇ قىلالمايدۇ. بولمىسا ھەممە ئادەم ئۇنداق، ئاشۇنداق كەسىپ بولغان بولسا ھەممە ئادەم نېمە بولالايتتى؟ بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە قېرىغۇسى كەلمەي، بارغانچە چىرايلىق بولغۇسى كېلىپ، ياشارغۇسى كېلىدۇ ئەمدى. ھەممە ئادەم قېرىمايدىغان، مانا سەت ئادەمچۇ يوق بولاتتى. پۈتۈن دۇنيادىكى ھەممە ئادەم مانا ياش بولۇشنى، قېرىماسلىقنى، گۈزەل بولۇشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. لېكىن ئۇنداقچۇ بولمايۋاتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئىنساننىڭكى ئىرادىسىگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ قېرى ئادەم، سەت ئادەمچۇ قالماسلىقى كېرەك. لېكىن ئۇنداقچۇ بار، يەنى ھەر سەت ئادەم بار، نېمە بار. ئەمما شەيتان ئاندىن كېيىن شۇ سەت ئادەمنىڭكى مەلۇم دەرىجىدە مانا بۇ ۋاي سىز چىرايلىق بولۇپ كەتتى، ياسىپ، مانداق ياسىدۇق، ئانداق ياسىدۇق دەپ، مانداق قىلىپ كەتتى دەپ، شەيتان ئۇنىڭغا پۈيلەپ، وزين لهم أعمالهم، مانا ئاشۇنداق قىلسا، ھە، شۇنداق ئوخشايمىز دەپ، ئۇ ھېلىقى ئەقلى يەڭگىل ئىنسانلارنىڭكى ئۆزى قانداق قىلىدىغان گەپ؟ ئۇنى ئالدىنىپ قالىدىغان گەپ. ئالدىنىپ قېلىپ، ۋاي راست، مەن 5 ياش ياشىرىپتىمەن ئەمەسمۇ؟ ۋاي راست، مەن 10 ياش ياشىرىپتىمەن ئەمەسمۇ؟ بەك گۈزەل بولۇپ كېتىپتىمەن، ما يۈزۈم پارقىراپ كەتتى دەپ، ئاشۇنداق دەيدۇ، لېكىن ماھىيەتتىچۇ ئۇنداق ئەمەس. ئۇنداق ئەمەس. شەيتان، ئۇنىڭكى نەپسى ئاشۇنداقچۇ كۈچكە ئۆتىدۇ. ئەمدى شۇ يەردە ئاشۇنداق گۈزەللىك، ئاشۇ ماددىنىڭكى ھەممىسى، كەسىپنىڭ ھەممىسى ئاللانىڭ مۈلكى. ئاللا ئۇنىڭغا بەرمىسە، ئاشۇنداق بولالامدا، ئۇنىڭدا باشقا ئىلىم دەيدى، پۇل دەيدى. ۋە سىلىنىڭكى ۋەدىلىرى جەزمەن نېمىدۇر؟ ھەقتۇر. سىلەر مۇشۇ مۇئمىنلارغا، مۇسۇلمانلارغا قىلغان، بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا بېرىمەن، ئانداق ئىش قىلساڭلار مۇنداق ۋەدە قىلىمەن، دەپ ۋەدە بەرگەن نېمىلىرى ئۇ نېمە؟ ھەق. جەزمەن راست. ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا شەك-شۈبھە يوق. شۇنىڭدەك سىلى بىلەن سىلىگە ئۇچقۇشۇش نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. يەنى سىلىگە ئۇچقۇشۇش دېگەن ئۆلۈپ كېتىش ياكى ئۆلگەندىن كېيىن نېمە قىلىش؟ تىرىلىش. ياكى بولماي جەننەتتە، يەنى جەننەتكە كىرىش، بۇ نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. بۇ ھېچقانداق ئۇنىڭ گۇمان شەكچۇ يوق. سىلىنىڭكى سۆزلىرى بولسا نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. سىلىنىڭكى قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ سۆز، بۇنىڭ ئىچىدە دېيىلگەن گەپنىڭ ھەممىسى نېمە؟ ئۇ راست. جەننەت ھەقتۇر، دوزاخ ھەقتۇر. پەيغەمبەرلەر نېمىدۇر؟ ھەقتۇر. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولۇپمۇ پەيغەمبەرلەرنىڭكى ئىچىدىكى مۇھەممەد ئەلەيھىسسالام نېمىدۇر؟ ھەقتۇر. مانا قىيامەت نېمىدۇر؟ ھەقتۇر. يا ئاللا، سىلىگە نېمە قىلدىم؟ سىلى ئۈچۈنلا بويسۇندۇم. يەنى سىلى ئۈچۈن بويسۇنۇپ، مەن مۇسۇلمانچۇ بولۇپ، سىلىنىڭكى ئىبادەتلىرىنىچۇ مەن زاھىرىي تەرەپتىنچۇ قىلدىم. ۋە سىلىگە نېمە قىلدىم؟ ئىمان ئېيتتىم. ئەمدى بۇ يەردە لەكە ۋە بىكە دېگەننى، مانا ئەسلى بۇ ھېلىقى پېئىلنىڭكى مۇتەئەللىق بولغاندىن كېيىن، ئەسلى قائىدە بويىچە پېئىلنىڭكى مۇتەئەللىقى پېئىلدىن كېيىن كېلىدۇ. ئەمما مۇقەددەم بولۇشنىڭكى ئۆزى جەزمەن بىر نۇقتا بار. بۇ ئىلىم بالاغەتتە ئوقۇلدى، ئانداق بىر تەخسىس. ئانداق بولغاندىكىن سىلىگىلا بويسۇنىمەن، باشقا ھېچقانداق بىر ئادەمگە نېمە قىلمايمەن، بويسۇنمايمەن. ۋە سىلىگىلا ئىشىنىمەنكى، باشقا خاتا، باشقا نەرسىلەرگە مەن ھەرگىز نېمە قىلمايمەن. مېنىڭكى خۇدايىم، مېنىڭ ئىلاھىم، مېنى قۇتقۇزىدىغان، ماڭا رىزقى بېرىدىغان، ئانداق قىلىدىغان، مۇنداق قىلىدىغان دېگەن ئۇنداق نەرسىگە نېمە قىلمايمەن، ئۇنىڭغا ئىشەنمەيمەن. ۋە سىلىگىلا مەن نېمە قىلىمەن؟ تەۋەككۈلچۇ قىلىمەن. ۋە سىلىگە نېمە قىلىمەن؟ قايتىمەن. بۇ يەردە ئەنەبتۇ دېگەن، بۇ يەردە ئەنابە يۇنىبۇ، نابە يەنۇبۇ. بۇ ئەجۋەب. ئەنەبتۇ، يەنى ئەقەمتۇ دېگەننىڭكى ئورنىدەكچۇ كېلىدۇ. ئانداق بولغاندىكىن مەن سىلىگە نېمە قىلىمەن؟ قايتىمەن. يەنى سىلىگە قايتىمەن دېگەن گەپ، مانا تابە بىلەن نابە، ئەنابە بۇ مەنىسى ئوخشاش. ئەمما ئەنابانىڭكى مەنىسى بىر قەدەر نېمە، ئۇ يۇقىرى. يەنى مەن سىلىگە پۈتۈن ئىشلىرىم بىلەن، پۈتۈن ھەرىكەتلىرىم بىلەن سىلىگە قايتىمەنكى، سىلىنىڭكى سۆزلىرى بولغان قۇرئانى كەرىمگە قايتىپ، مانا قۇرئانى كەرىم مۇشۇ سۆز، ھەرىكەت، پۈتۈن ئىشلارغا قارىتا نېمە دېدى؟ مەن شۇنىڭغا مۇراجىئەت قىلىپ، مەن شۇ بويىچە ئەمەل قىلغان نېمە ئادەم. ۋە بىكە خاسەمتۇ، ۋە سىلى بىلەن نېمە قىلىمەن؟ مەن خۇسۇمەت قىلىمەن. يەنى سىلىگىلا مەن مۇجادىلە قىلىمەن. يەنى سىلىگىلا مۇجادىلە، سىلىنىڭكى مەنپەئەتلىرى سىلى ئۈچۈن دەپ، سىلىگىلا مۇجادىلە قىلىمەن دېگىنى، يەنى سىلى ئۈچۈن سىلىنىڭكى دۈشمەنلىرىنى يېڭىپ، مۇشۇنداق ھۆججەت، پاكىت، ئەقلىي دەلىلنى كەلتۈرۈش ئارقىلىق سىلىنىڭكى بار ۋە بىر ئىكەنلىكىنى، ئىسلام دىنىنىڭكى ھەق ۋە راست ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان ۋە ئۇنىڭغا قارشى تۇرىدىغان ئادەمگە قارشى مەن سىلى دەپ نېمە قىلىمەن؟ مۇجادىلىچۇ قىلىمەن. مېنىڭ ئىشىمچۇ بۇ ئەمدى. مانا مەن شۇ تەۋھىد ئەمدى بۇ. ۋە سىلىگىلا مۇھاكىمە قىلىمەن. يەنى سىل تەرەپكە نېمە قىلىمەن؟ ھەكەم قىلىمەن. يەنى مۇھاكىمە قىلىمەن. يەنى مۇھاكىمە قىلىمەن دېگىنى ھەر قانداق ئىشتا سىلنى مەن ھاكىم قىلىمەن. سىلىگە مەن ھۆكۈمنى سىلىگە قېشلىرىغىچۇ ئاپىرىمەن. يەنى ھەر قانداق بىر ئىش بولىدىكەن، شۇ ئىشنىڭكى قانداق بولۇش جەھەتتە مەن سىلنىڭكى سۆزلىرى بولغان قۇرئانى كەرىم بار. يەنى ھۆكۈم شۇ. مەن شۇ يەرگە نېمە قىلىمەن؟ مەن شۇ يەرگە ئاپىرىمەن. يەنى قۇرئانى كەرىم ھۆكۈم قىلىپ نېمە دەيدۇ؟ سىلىنىڭكى ئەلچىلىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ مەن جەدەل ماجىرا، مۇشۇنداق تالاش تارتىش، مۇشۇنداق ھەل بولمايدىغان مۇشۇنداق ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەقەت سىلىنى مەن ھەكەم قىلىمەن. يەنى سىلى بىر ھۆكۈم قىلىپ بەرسىلە دەيمەن، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا، ئى ئاللا، مەن ئۈچۈن مەن ئىلگىرى قىلغان ۋە كېيىن قىلغان مۇشۇنداق گۇناھلىرىمنى نېمە قىلسا، مەغپىرەتچۇ قىلسا، يوشۇرۇن ۋە ئاشكارا قىلغان گۇناھىمنىمۇ نېمە قىلسا، مەغپىرەت قىلسا ۋە مەندىن بەكرەك بىلگۈچى بولغان گۇناھنىمۇ نېمە قىلسا، نېمە قىلسا، سىلەر ئۇنىچۇ، ئۇنىمۇچۇ مەغپىرەت قىلسا. ۋە ئۇنداق بىر نەرسە سىلەر بىلگۈچى ئۇنى مەندىن. يەنى مەندىنمۇ بەك بىلىدىغان. يەنى مەن بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە، بەزى ئىشلارنىڭكى ئۆزىدە مەن گۇناھ ئەمەس دەپ قېلىشىمچۇ مۇمكىن. شۇنىڭ ئىچىدە سىلى ئۇنى بىلىلا گۇناھ ئىكەنلىكىنى. مانا ئاشۇنداق گۇناھ بولۇپ قالسىمۇ، بۇنى نېمە قىلسا، ئى ئاللا، مەغپىرەتچۇ قىلىۋاتسىلا. سىلى بولسا مۇقەددىم. يەنى مۇقەددەم دەيلى. سىلى بولسا ھەممىنىڭكى نېمىسى قەدىمىسىدە. يەنى قەدىمىي بولغان نېمە ئۇ زات. ۋە سىلى بولسا مۇئەخخەر. سىلى بولسا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرىدا سىلىچۇ قېلىپ قېلىپ، سىلدىن باشقىلىرى ھەممىسى نېمە قىلىدۇ؟ يوقايدۇ. ۋە يەبقا ۋەجھۇ رەببۇكە، ۋە ۋەجھۇ رەببىكە زىل جالال ۋەل ئىكرام. كۇللۇ شەيئىن پان دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئانداق بولغاندىكىن پۈتۈن نەرسىنىڭكى ھەممىسى يوقاپ، مانا شۇ ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقىتنىڭ ئۆزىدە پەقەت نېمە قالدىلا؟ شۇ چاغنىڭ ئۆزىدە سىل كېيىن، سىللا شۇ قېلىپ قالدىلا. سىلدىن باشقا ھېچقانداق بىر نېمە يوق، ئىلاھ يوق. ۋە سىلدىن باشقا لا ئىلاھە ئىللا ئەنت. يەنى سىل پەقەت ئىلاھ. يەنى ئىلاھ بولۇشقا پەقەت سىل نېمە؟ لايىق. ئۇ باشقا ھېلىقى مېنىڭ خۇدايىم، مېنىڭ ئىلاھىم دەپ بۇتنى، كۈننى، قۇياشنى، يۇلتۇزنى، تەبىئەت دۇنياسىدىكى ئىت-پىتنى مانا بىزنىڭ خۇدايىمىز دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، بۇلار ئېتىقاد قىلىدۇ، بۇ نېمە ئەمەس، ئۇ خۇدا ئەمەس، پەقەت سىل نېمە خۇدا. ۋە سىلدىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق دۇنيادا. ئەمدى ئۇنى سىلدىن باشقا ھېچقانداق ئىلاھ يوقكى، سىلدىن باشقا بولغان ئىلاھنىڭكى ئۆزى ئىلاھ دېگۈدەك دەرىجىچۇ ئەمەس ئۇ. ھەقىقىي ئىلاھ كىم؟ سىلە دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ دۇئانى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى دەيدۇ. ئەنە مۇشۇ دۇئا مانا تەھەججۇد ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ۋە ئوقۇپ بولغاندىن كېيىن مۇشۇ دۇئانى قىلىدىكەن. مانا مۇشۇ دۇئانى بىزمۇ ئەگەر ئىمكان بولسا ياد ئېلىپ، مانا مۇشۇنداق ئوقۇساق بولىدۇ مانا. مانا نەپلى ئىبادەت دېگەن مانا مۇشۇ. قۇرئان مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇنى قىلدى دەپتۇ. مانا تەھەججۇد ناماز، يەنى كېچىدە قوپۇپ ئوقۇيدىغان زىكىر تەسبىھ مانا مۇشۇ. مۇشۇنى ئوقۇساق ناھايىتى نېمە ئۇ ساۋاب يەنى. ۋە يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۇرسا كېچىدىن. مىنەل لەيلى دېگەن تەبئىز. يەنى كېچىنىڭكى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە. كېچىدە دېگەن، كېچىنىڭ ھەممە ۋاقتى تۇرسا دېگەن گەپ، ئۇخلىماي، مۇنداق تاڭ ئاتىپ تۇرسا دېگەن گەپ ئەمەس. يەنى كېچىنىڭكى بەزى ۋاقىتتا. ئۇ بەزى ۋاقىتتا كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزى تاڭ ئاتاي دېگەن ئاشۇ كېچە يېرىم بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق تۇرسا، باشلايتتى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى نامىزىنى شۇ باشلايتتى. باشلاپ دەيتتى. ئەمدى باشلاپ دەيتتى دېگەن تەكبىر تەھرىمىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئېيتىپ بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن سۇبھانەكەللاھۇممىنى ئوقۇپ، سۇبھانەكەللاھۇممىدىن كېيىن مۇشۇنىچۇ ئوقۇيتتى دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. ياكى بولمايدۇ، مانا بۇ، سۇبھانەكەللاھۇممىنىڭ ئورنىغا يا بۇنى ئوقۇيتتى. ياكى بولمايدۇ، مانا بۇ، يەنى قوپۇپ، مۇشۇنداق ناماز ئوقۇماقچى بولسا، ناماز پەنى تەقىب ئۈچۈن قىلسا، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن مانىچۇ ئوقۇيتتى دېگەن گەپ. ئى ئاللا، ئاللاھۇممە رەببە جىبرىئىلە. بۇ يەردە رەببى دېمەيمىز. ئايەتتىن ئىبارەت خاتا بولۇپ قالدى. ئاللاھۇممە رەببە جىبرىئىل، يا رەببە، يا رەببە جىبرىئىل دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مۇنادانىڭ ئۆزى مۇزاپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە زىبەرنىڭ ئۈستىگىچۇ ئوقۇلىدۇ. يا ئەبدەللا دېگەندەك. بۇ يەردە نىدانىڭ ھەرپى نېمە؟ ئۇ يەردە مەھزۇپ. ئەمدى ئى ئاللا دەپ، ئى جەبرىئىلنىڭكى رەببى، دېدى. بۇ يەردە ما ئىككىنچى رەبنىڭكى ئۆزى ئاللاھۇممىدىن نېمە ئۇ؟ مانا بايان، بەدەل دەيدۇ. يەنى ئى ئاللا دېگەن گەپ، ھەي رەب دېگەن گەپ. يەنى رەبنىڭكى ئىچىدىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى پۈتۈن مەۋجۇداتنىڭ رەببىسى بولغان، بولۇپمۇ جىبرىئىلنىڭ نېمىسى؟ رەببى دېگەن گەپ. ھەي ئاللا، ھەي ھېلىقى جىبرىئىل، مىكائىل، ئىسراپىلنىڭكى نېمىسى ئۇ؟ رەببى. ئەمدى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، چۈنكى بۇ ئۈچ پەيغەمبەر، نېمىنىڭكى پەرىشتە، پەرىشتەنىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتا نېمە ئۇ؟ پەرىشتەلەر. پەرىشتە بولغاندىكىن، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ۋەھىي، پەيغەمبەرلەرگە ۋەھىي يەتكۈزۈشكە، مانا بۇ نېمە ئۇ؟ ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلىشقا، يەتكۈزۈشكە نېمە؟ مۇسەللەم، نېمە؟ مۇكەللەپ. مىكائىل، مانا رىزىق ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئىنسانلارنىڭكى كۈندىلىك رىزىق ۋە مەۋجۇداتلارنىڭكى رىزىق بىناسىنى بېرىشكە نېمە ئۇ مەسئۇل. ئىسراپىل، ئۇمۇ مانا ئۇ ھېلىقى، مۇشۇ ھېلىقى ئىككىنچى سۇرنى تارتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئىنسانلارنى ئاندىن بىرىنچى نېمە قىلىشقا، سۇر تارتىشقا نېمە ئۇ مەسئۇل. ئەمدى ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جاننى ئېلىشقا نېمە ئىدى؟ ئۇ مەسئۇل ئىدى. ئۇنى دېمەسلىكى، بۇ يەردە ھېلىقى ئۈچ تەرەپ بولغان ماختاش ئورنىدا بولغاندىن كېيىن، بۇ يەردە ھېلىقى ياخشى نەرسىنىڭكى تىلغا ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوبدان بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئالماسلىقنىڭ ئۆزى، يەنى ئۇ كاتتا پەرىشتە ئەمەس دېمەكچىچۇ ئەمەس ئەمدى. ھەي ئاسمان زېمىننى نېمە قىلغۇچى؟ ياراتقۇچى. ئەمدى پاتىرە سەماۋاتى ۋەل ئەرز. يا پاتىرە دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە، ئاسمان زېمىننى ياراتقۇچى. پەتەرە دەيدۇ، ئەمدى پەتەرە دېگەنكى يادى دېگەن گەپ. يەنى ئاسمان زېمىننى يوق يەردىن بار قىلىپ، يېرىپ ئەچىقىپ پەيدا قىلغۇچى نېمە ئۇ؟ زات دېگەن گەپ. ھەي غەيىبنى نېمە قىلغۇچى؟ بىلگۈچى. يەنى ئىنسانلارنىڭكى سەزگۈ ئەزا ئارقىلىق بىلگىلى بولمايدىغان يەنە بىر مەۋجۇدات نەرسىچۇ بار. ئۇنى ئۇ ئاللا نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. مەسىلەن، ئۇ نەرسىنى ئاللا نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. ئۇ قاۋۇ، مەسىلەن، بۇنىڭدىن كېيىن بولىدىغان شەيئى، نەرسىلەر. ئۇنىڭدىن كېيىن مانا ئۇ دۇنيادىكى نېمىلەر، نەرسىلەرنىڭكى ئۆزىنى پەقەت ئاللا نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. بۇ ئىنساننىڭكى بۇ يەردە ھېلىقى بىلىش ئىقتىدارىدىچۇ يوق. ئۇنىچۇ بىلالمايدۇ. پەقەت ما دۇنيادا ياشاۋاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە كەلگۈسىدىكى، بۇندىن كېيىنكى بولىدىغان ئىشنى تەجرىبىگە ئاساسەن بىلالايدۇ. ئەمما جەزمەن پالان ۋاقىت، بۇ كۈنى ۋاقىت بولىدۇ دەپ نېمە قىلالمايدۇ، بىلالمايدۇ. ئەمما تەخمىن قىلىدۇ. مەن تەخمىن قىلىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئىنسانلار ئۆزى كەلگۈسىگە ئىشىنىپ، پالان ۋاقىت مانداق قىلىمەن دەپ ئۇنى پىلانلىيالايدۇ. ئەمما جەزمەن قىلىمەن دېيەلمەيدۇ ئەمدى. پىلانلاپ نەچچە ئىشنىڭكى ئۆزى نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمايدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ھېلىقى غەيىبنى بىلىپ كەتتى دېگىنىچۇ بولمايدۇ ئەمدى. يەنە شۇنىڭدەك، ئى ئاللا، سىلەر شاھادەتنى نېمە قىلغۇچىلار، نېمە قىلغۇچىدۇرلار، بىلگۈچى. يەنى شاھادەت ئالەم، يەنى ماددىي ئالەم، يەنى ھازىر ئىنسانلار مەۋجۇت بولغان، ھازىر بولغان مۇشۇ ماددىي ئالەمدىكى بارلىق زاھىر نەرسىلەرنىڭكى ئۆزىنى سىلى نېمە قىللا، ئۇنى سىلى بىللا. چۈنكى ئاللانىڭكى مانا بىلىشى نېمە، ئۇ چەكسىز. ئىنسانلار مانا زاھىر دۇنيادا بۇنداق ياشىغان بىلەنمۇ، ئۆزى شۇ ئەتراپىدىكى شۇ نەرسە بىلالايدۇ، ئاڭلىغان نەرسە بىلالايدۇ، كۆرگەن نەرسە بىلالايدۇ، ئۆگەنگەن نەرسىنىچۇ بىلالايدۇ. ھەر بىر ئادەمنىڭ بىلىش نېمىسى بار، چېكى بار. ئەمما ھەممە نەرسىنى 100% بىلىپ كېتىدىغان ئۇنداق نېمە يوق، ئادەم يوق. مەسىلەن، بىز ھازىر مۇشۇ يەردە تۇردۇق. مەسىلەن، بىز ۋەتەندىن كەلدۇق. ۋەتەندىكى كېلىشنىڭكى ئالدىدا ۋەتەندىكى نەرسىنى بىلىمىز. ئەمدى ھازىر نېمە بولۇپ كەتتى، ئۇنى بىلمەيمىز ئەمدى. مانا ئاددىي بىر مەسىلە. مەسىلەن، ما يەردە ياشىدۇق، يەنە بىر ئۆيدىكى ياكى يەنە بىر شەھەردىكى نەرسىلەرنى بىلمەيمىز. بىزنىڭ نېمە ئۇ؟ بىلىشىمىز نىسپىي ھەم چەكلىك. ئاللانىڭ ئۇنداقچۇ ئەمەس. بۇ زاھىر دۇنيا بۇ. سىلەر بەندىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ھۆكۈم قىللا، ئانداق بىر نېمەسى شۇ بەندىلەر نېمە قىلدى، ئۇنىڭدا ئىختىلاپ قىلىشىپ قالدى. مانا ئىنسانلار بىر-بىرسى نېمە قىلدى؟ ئىختىلاپ قىلىشتى. ئىختىلاپ قىلىشىپ قانداق قىلدى؟ يەھۇدىيلار بىر خىل نەرسە دېدى، ناسارا يەنە بىر دىنىمىز بار دېدى، بۇتپەرەسلەر بىر نەرسە دېدى، ھىندىلار مانداق دېدى، ئاندىن كوممۇنىستلار مانداق دېدى، ئا مانداق دېدى، ما دىنىغا ئېتىقاد قىلغان مانداق دېدى. مانا مۇشۇ ئېتىقادتا ئىختىلاپ قىلىشىپ قالدى. ئىختىلاپ قىلىشىپ قالغاندىن كېيىن سىلەر بۇ توغرۇلۇق قىيامەتتە سىلەر نېمە قىلىلا؟ كىمنىڭكى توغرا، كىمنىڭ خاتا ئىكەنلىكىنى سىلەر نېمە قىلىلا؟ ھۆكۈمچۇ قىلىلا. ئانداق بولغاندىن كېيىن، ئى ئاللا، مېنى ئىختىلاپ قىلىشقان نەرسىنىڭكى ئۆزىگە ئۇ نېمىسى، نېمە ئىدى؟ ھەقتىن ئىدى. مانا ئۇلار ھەقنى تاپىمىز دەپ ئىختىلاپ قىلىشىپ قالدى ئەمدى. يەھۇدىيلارمۇ شۇ ھەق، مۇشۇ دەپ ئۇنىڭغىچۇ ئۇنىماي باشقىلارغا، ئۇ ئاشتاق تۇردى. ناسارالارمۇچۇ ئاشتاق تۇردى. ئۇنىڭدىن باشقا مانا بۇتپەرەس، ھىندىلار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىندىكى، ھەر خىل پىكىردىكى ئىنسانلار، مانا شۇ نەرسە مېنىڭ ھەق دېدى. ھەق دېگەن بولغاندىكىن بۇنىڭ نېمە قىلىپ قالدى؟ ئىختىلاپ قىلىشىپ قالدى. ئىختىلاپ قىلىشىپ قالغاندىن كېيىن سىلەر بۇ ئىختىلاپ قىلىشقان نەرسىنىڭكى ئۆزىدە مانا ئۇ ھەقنى مۇشۇنداق ئىختىلاپ چىقىپ قالغاندا شۇ نەرسىگە مېنى نېمە قىلسىلا، مېنى شۇ باشلىسىكى، شۇنىڭكى ئۈستىدە مۇستەھكەم توغرىسىچۇ قىلسىلا، سىلىنىڭ نېمىلىرى بىلەن، رۇخسەتلىرى بىلەن. مەن ئۆزۈم قىلالمايمەن، ئەمما سىلەر رۇخسەت قىلالىسا، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىلا، ئۇنى ھىدايەتچۇ قىلىلا، دەيدۇ. جەزمەن سىلەر ھىدايەت قىلىلا، ئانداق بىر كىشىنى خالىلا. خالىغان كىشىنىڭكى ئۆزىنى سىلەر ھىدايەت قىلىلا، نەگە؟ سىراتى مۇستەقىمغا. توغرا نېمىگە؟ يولغا، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كېچىدە قوپقان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇ دۇئانى قىلىدىكەن. مۇشۇ دۇئانى قىلىدىكەن-دە. ئەمدى ئىچىمىزدە باردۇ ئىنشائاللا. مانا بۇ نەپلى ئىبادەت دېگەن مۇشۇنداق جىق. ئەمدى بىر قانچە، يەنى ئالدىدا ئوقۇدۇق، ئۇنىڭدىن باشقا يۇقىرىدا ھەدىسلەردە ئوقۇدۇق، ئۆتكەنكى دەرسلەردە ئوقۇدۇق. مانا مۇشۇنى ياد ئېلىپ، مۇشۇ بويىچە ئوقۇساقمۇ، ئۇ كېچىچە ئۇخلىمىساقمۇ بۇ يەتمەيدۇ بىزگە ئەمدى. مۇشۇنداق. ئۇنىڭدىن باشقا، ئا شەيخ، ما نەرسىنىكى، مانى ئوقۇيمىز دېگەنگە بىزنىڭ ۋاقتىمىزچۇ يەتمەيدۇ. ئەسلى مۇشۇ ھەدىس بويىچە ئەمەل قىلساق، مانا 100% توغرىچۇ قىلغان بولىمىز ئەسلىدە. ۋە ئۇبادە سامىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇبادە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم مانا قوپسا، ئۇ ئادەم كېچىدە. ئەمدى تائاررە يەتائاررۇ، ئەررە يەئەررۇ دىن چىققان بىر پېئىل بۇ. يەنى كېچىدە قوپسا دېدۇق. ئەسلىدە ئەررە يەئىررۇ دېگەن بۇ ھېلىقى كېچىدە ئاۋاز چىقىرىپ، مۇشۇنداق قىلغانلىقنىڭكى ئۆزىنى ئۇ ھېلىقى ئۇخلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاۋاز چىقىرىپ مۇنداق نېمە قىلىپ بېرىدىكەن؟ قوپىدىكەن. بۇنى ئەرەبچىدە ئەررە يەئىررۇ دەيدىكەن. يەنى تائاررە. يەنى بىر ئادەم ئاشۇ كېچىنىڭ ئۆزىدە ئاۋاز چىقىرىپ قوپسا دېگەن. يەنى ئۇ ئادەم كېچىنىڭ ئۆزىدە نېمە قىپتۇ؟ ئويغىنىپتۇ. كېچىدە ئۇخلاۋېتىپ ئويغىنىپ كەتكەن بولسا، مانا ئويغىنىپ ئۇ ئادەم دېگەن بولسا نېمىنى؟ تۆۋەنكى زىكىرنى. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، وهو على كل شيء قدير. وسبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله دېگەن مۇشۇ زىكىر تەسبىھنىچۇ، مۇشۇنىچۇ دېسە، ئويغىنىپ كېتىپ، ئاندىن كېيىن دېسە، ئۇ ئادەم شۇنى دەپ بولغاندىن كېيىن، رەببىغفىرلى، ئەمما يۇقىرىقى ئاللانى مانا ماختاش، ئاللانى نېمە قىلىش، تەنزىھچۇ قىلىش. ئاللاغا بولدى ئەمدى. ئەمدى ئۆزى ئۈچۈن، ئى ئاللا، مەن ئۈچۈن مەغپىرەت قىلسا دېگەن مۇشۇ دۇئانى قىلسا، ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ثم دعا. ئاندىن كېيىن دۇئا قىلسا. مەن قانداق دۇئا قىلسۇن، يا رەببىغفىرلى دېسۇن، يا باشقا بىر دۇئانى قىلسۇن. قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىجابەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن. شۇ قىلغان دۇئاسىنى ئۇ ئادەم ئۈچۈن ئاللا نېمە قىلىدۇ؟ ئىجابەت قىلىدۇ. ئەگەر ئەمدى ئۇ ئادەم تەرتىپتۇ. ئانى ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا ئاشۇ زىكىر تەسبىھنى ئوقۇپ، قىلىپ، ئۇنى ئادەم، ھە، بوپتۇ، مەن تەھەججۇد ناماز ئوقۇي دەپ، ئۇنى تەرتىپتۇ ۋە ئوقۇپتۇ ئۇ ئادەم. يەنى تەھەججۇد نامازنى نېمە قىپتۇ؟ ئوقۇغان بولسا، مانا مەقبۇل قىلىنىدۇ، يەنى قوبۇل قىلىنىدۇ بۇ ئادەمنىڭ نامىزىنى. رەسمىي ئاللانىڭ دەرگاھىدا نېمە ئۇ؟ ناماز مەقبۇل دېدى، دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنچە ئوقۇش كېرەك مانا. بۇمۇ مانا كېچىدە ئوقۇساقچۇ، قوپساق، مانا مۇشۇنىچۇ ئوقۇيمىز، ئوقۇيمىز. ئىككىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئويغانسا كېچىدىن دەيتتى. نېمە دەيتتى؟ ئەمدى يۇقىرىدا لا ئىلاھە ئىللاللا ۋەھدەھۇ لا شەرىكە دېگەن ئوقۇمىدۇق، چۈنكى بۇنىڭكى مەنىسى، مەزمۇنى نەچچە قېتىم نېمە قىلغان، يۇقىرىدا دەرسلەردە شۇ دېيىلگەن ئەمدى. مانىدا مانا شۇ زىكىر تەسبىھ چىقىدۇ. دېدى ئائىشەم، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئويغانسا كېچىدە دەيتتى، لا ئىلاھە ئىللا ئەنت، سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىك، ئەستەغفىرۇ لىزەنبىك ۋە ئەسئەلۇكە رەھمەتەك. ئاللاھۇممە زىدنى ئىلمەن ۋە لا تۇزىغ قەلبى بەئدە ئىز ھەدەيتەنى ۋە ھەبلى مىن لەدۇنكە رەھمەتەن ئىننەكە ئەنتەل ۋەھھاب دېگەن مانا مۇشۇ دۇئانى شۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. يەنى لا ئىلاھە ئىللا ئەنت، سىلىدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. سۇبھانەك، مەن سىلىنى نېمە قىلىمەن؟ ھەر قانداق ئەيىب، نۇقسان، كەمچىللىكتىن مەن سىلىنى نېمە قىلىمەن؟ پاكىزلايمەن. سىلى پاك. ۋە بىھەمدىك، شۇ پاكىزلاش بىلەن بىللە سىلىگە نېمە قىلىمەن؟ مەن ماختايمەن. شۇ پاكىزلىشىم سىلىنىڭكى ماختاشلار بىلەن نېمە ئۇ؟ مۇلتەبىس. ھەممىسى ئوخشاش. داڭلاش بىلەن بىللە، ماختاش بىلەن بىللە داڭلاشچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئاللاھۇممە دېگەن، يەنى بۇ جۈملە مۇتەرزىكى، يەنى ئۇ يەردە يەنە نىدا. مەن مېنىڭ گۇناھىم ئۈچۈن مەغپىرەت تەلەپ قىلىمەن. سىلدىن سىلىنىڭكى رەھمەتلىرىنى مەن تەلەپ قىلىمەن، سورايمەن. ئى ئاللا، ماڭا ئىلىمنى زىيادە قىلىپ بەرسىلە. دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئىلىمنى زىيادە قىلىش، بۇ ئاللا تائالانىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بەرگەن نېمىسى، تەلىماتى. ۋەقۇل رەببى زىدنى ئىلمەن. بۇ نېمە بۇ ئايەت بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ ئىلىمنىڭكى ئەينى، پۈتۈن مەۋجۇداتنىڭكى ئىلمى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشۈپ تۇرۇلغان. يەنە ئاللا تائالا نېمە دېدى؟ پۈتۈن ئىلمىنىڭكى ئاساسى، مەنبەئى، مەركەز ئەشەدە بار، قۇرئاندا. يەنە شۇنداق تۇرغۇن، يەنە ئاللا نېمە دېدى؟ ئى ئاللا، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مېنى مۇشۇ دۇئانىكى، ئى ئاللا، ماڭا ئىلىم زىيادە قىلىپ بەرسە دېگەن دۇئانى قىل، دېدى. يەنى دېمەك، بۇ ئىلىم نېمە قىلمايدۇ؟ تۈگىمەيدۇ. تۈگىمىگەنلىكى ئۈچۈن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ ئىلىم تەلەپ قىلىش تۇغۇلغان ۋاقىتتىن تارتىپ گۆرۈگە كىرگۈچىلىك بولغان ئارىلىقتا پەرز، دېدى. مەن ھاياتلىق دېگەن، بۇ ھاياتلىق مەلۇم ياشقا كەلگەندە ھەممىنى، ياشقا كەلگەندىكىن ھەممىنى ئوقۇپ بولدۇم دېگىلى بولمايدۇ. مانا 40، 50 ياش، 60 ياش، 70 ياش كىرگەن ئادەمنى، ھوي، مانا ئوقۇماپتىمەن، بۇرۇن ئوقۇماپتىمەن، ئەمدى ئوقۇۋالدىم، ئەمدى بىلىۋالدىم دەيدىغان ئىشچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىلىم دېگەن نېمە؟ ئۇ ناھايىتى چوڭ نېمەت. ۋەلا تۇزىغ قەلبى بەئدە ئىز ھەدەيتەنى. ۋە مايىل قىلمىسىلا سىلە مېنىڭكى قەلبىمنى، سىلە مېنى ھىدايەت قىلغاندىن كېيىن مېنىڭ قەلبىمنىڭكى ئۆزىنى ھەقتىن باتىلغا نېمە قىلمىسىلا، قارىۋاتمىسىلا. ئەمدى ئەزاغا يۇزىغۇ ئىزاغەتەن دەيدۇ، يەنى مايىل قىلدى، شۇنىڭغا قىلغايتتى دېگەن گەپ. ۋە ھەبلى مىن لەدۇنكە رەھمەتەن. ۋە بەرسىلە سىلە، ئى ئاللا، ماڭا سىلىنىڭكى دەرگاھلىرىدىن بىر رەھمەت بەرسىلە. يەنى ئۆز تەرەپتىن بىر رەھمەت بەرسە ماڭا. ماڭا رەھمەتچۇ قىلسىلا، رەھىم قىلسىلا. جەزمەن سىلى بولغان بولسا، پەقەت نېمە قىلغۇچى، ھېبە قىلىپ بېرىدىغان زات. سېنىڭ سۈپەتلىرى ۋاھھاب، سېنىڭ بىر سۈپەتلىرى نېمە؟ مۇتى، ناپى بولغان نېمە ئۇ زات. ئۇنداق بولغاندىن كېيىن مەن يۇقىرىدىكى مۇشۇنداق نەرسە سىلىدىن تەلەپ قىلدىم. سىلىنىڭكى خەزىنىلىرى نېمە قىلمايدۇ؟ تۈگىمەيدۇ. سىلىنىڭ ھىبە قىلىدىغان بىر سۈپەتلىرى بار. داۋاملىق ئۇنىڭ قارشىلىقى بىز بىر نەرسە بەرمىسەك، داۋاملىق سوۋغا قىلىپ، مۇشۇنداق بېرىپ تۇرىدىغان. ئانداق بولغان يۇقىرى نەرسە ماڭىچۇ، بىزگىچۇ بەرسىلە. دەپ مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ دۇئانى بىزمۇچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا كېچىدە قوپۇپ كەتكەن ۋاقتىمىزدا. مۇئاز ئىبنى جەبەل رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مۇئاز، بېرىپ دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، بىر مۇسۇلماندىنكى مانا ياتىدۇ، بۇ مۇسۇلمان بىر زىكىرنىڭ ئۈستىگە ياتىدۇ. مانا پاكىز بولغان ھالەتتە، يەنى تاھارەت ئالغان ھالەتتە. يەنى تاھارەت ئېلىپ، زىكىر تەسبىھ ئوقۇپ، مانا قانداق قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك، شۇ ھەدىس دېگەندەك، ئەلھەمدۇنى، ئاللاھۇنى ياكى نېمىنى ئوقۇيدۇ؟ مەسىلەن، ئامەنە رەسۇلىنى ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، قۇليا، مانا شۇ ھېلىقى ئۈچ قۇليانى نېمە قىلدى؟ ئوقۇيتتى، بەدىنىگە سۈرتتى. مۇشۇنداق قىلىپ ئۇخلايتتى دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. قىلىپ ئوڭ تەرىپىدىچۇ ياتىدۇ دەپ. مانا مۇشۇنداق قىپتۇ ئادەم. تاھارەت بىلەن يېتىپتۇ. تاھارەت بىلەن مۇشۇنداق بىر ياتىدىغان بىر مۇسۇلمان يوق. ئۇنىڭدىن كېيىن قوپىدۇ ئۇ ئادەم، كېچىدە نېمە قىلىدۇ؟ قوپۇپ يەنە ئويغىنىدۇ. ئۇندىن كېيىن ئۇ ئادەم قوپۇپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللادىن ياخشىلىق نېمە قىلىدۇ؟ دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ياخشىلىقىنى. يەنى دۇئا، ياخشىلىق دېگەن، مانا، ھىدايەتنىڭ ئۈستىدە مۇستەھكەم بولۇش، ھەقنىڭ ئۈستىدە مۇستەھكەم بولۇش، ھىدايەتنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلىش، ئىلىمچۇ بېرىش دېگەندەك، مانا، پۈتۈن ياخشىلىقنىڭ ھەممىسى شۇ. مانا مۇشۇنداق سورايدىغان، مۇنداق بىر مۇسۇلمان بىر ئادەم مۇنداقچۇ ئىشنى قىلىپ مۇنداق قىلىدىغان يوق. مەگەر بولۇپ قالسا، ئاللا تائالا شۇ كىشىگە، مانا، شۇ كىشىگە شۇ سورىغان نەرسىنى بېرىۋاتىدۇ. نېمىنى سورىغان بولسا، مانا ئۇ ئادەمگە ئاللا مانا شۇ بۇنىچۇ بېرىۋاتىدۇ دەيدۇ. يەنى ناماز ئوقۇمىسىمۇ تەھەججۇدنى ئەگەر ئوقۇماي شۇ قوپۇپ كېتىپ مۇشۇ دۇئانى قىلسا، مانا مۇشۇ شەكىلدە دۇئا قىلغان بولسا، نېمىنى تەلەپ قىلغان بولسا، ئاللا مانا ئۇ چاغدا تەرەت بولامدۇ، بولمامدۇ؟ ياكى جۇنۇپ بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى جۇنۇپ ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ مانا دۇئا قىلسا مەقبۇل. ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان بولمىغاندىكىن قۇرئان جۇنۇپ نېمە قىلالمايدۇ، ئوقۇيالمايدۇ. ئەگەر جۇنۇپ بولمىسىغۇ ئەمدى تەرەتسىز بولسۇن بولۇۋېرىدۇ ئەنە. ئەگەر تەرەت بىلەن بولسا ياخشى. ما يەردە ئەمدى تارەت بىلەن دېدى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، بۇ تارەت بىلەن بولۇشى، بولۇشى كېرەك. مانا مۇشۇنداق قىلىپ، ئاشۇنداق تارەت بىلەن يېتىپتۇ. تارەت بىلەن ياتقان تارەت، ئۇخلىغاندا تارەت سىنىپ كېتىدۇ ئەنە. ئۇنداق بولغاندىن كېيىن تارەت بار يا يوق. يەنى مۇشۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى، تارەت ئالغانلىقىنىڭكى ئۆزى. مانا شۇ پېتىم ئۇخلىغاندىن كېيىن ئۇ ئادەم تارەتنىڭكى تەرەت بىلەن ئۇخلىدى دېگەن گەپ بولىدۇ. يەنى تەرەت سىنىپ كەتتى، سىنىپ كەتتى دېگەنلىكچە بولمايدۇ ھۆكۈم جەھەتتە. ئەمما ماھىيەتتە زادى تارەت ئۇنىڭ بىلەن ئۇخلاپ بولغاندىن كېيىن ناماز ئوقۇغىلى بولمايدۇ يەنى. مانا مۇشۇنداق قىلسا، ئاللا بۇ ئادەمگە تىلىگەن نەرسىنىچۇ ھەممىنىچۇ بېرىۋاتىدۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا زىكىر تەسبىھ ئېيتىپ، مانا مۇشۇ، تارەت بىلەن يېتىشنىڭكى ئەۋزەل ئىكەنلىكىچۇ مانا مۇشۇ يەردىچۇ چىقىدۇ ئەمدى. شەرىكىل ھەۋزەنى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، ئۇ شەرىك. كىردىم مەن ئائىشەمنىڭ قېشىغا كىردىم. كىرىپ مەن سورىدىم مەن بۇ ئائىشەمدىن، نېمە بىلەن بولاتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا باشلايتتى، قاچانكى قوپسا ئۇ زات كېچىدىن. مانا كېچىدە قوپقان ۋاقتىمىزدا مانا نېمىنى ئوقۇپ، نېمە ئىشلارنى قىلىپ باشلايتتى دېدىم. دېسەم، بۇ ئائىشەم دېدىكى، سورىدىڭ سەن مەندىن بىر شەيئىدىنكى سوراپ باقمىدى، مەندىن ئۇنىڭدىن سەندىن ئالدىدا ھېچقانداق بىر كىشى سوراپ باقمىغان بىر نەرسە سورىدىڭ. دەپ دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى قوپسا، مانا ھەببە يەھۇببۇ، مانا قوپسا دېگەن گەپ. مانا بۇ كېچىدىن، قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 قاتار تەكبىر ئېيتتى. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ. ئاللاغا مانا 10 قاتار ھەمد ئېيتتى، ئەلھەمدۇلىللا دەپ. يەنە دەيتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۇبھاناللاھ ۋە بىھەمدىھى دېگەن گەپنى 10 قاتار دەيتتى. ۋە يەنە دەيتتى، سۇبھانەل مەلىكىل قۇددۇس دېگەن بۇ تەسبىھنى ئۆزى 10 قاتار دەيتتى. ئاللا تائالاغا 10 قاتار ئىستىغپار ئېيتتى. يەنە ئاللا تائالاغا لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتەنى 10 قاتار دەيتتى. ئاندىن كېيىن دەيتتى، يا ئاللا، جەزمەن مەن پانا تەلەپ قىلىمەن سىلى بىلەن دۇنيانىڭكى تارلىقىدىن. بۇ دۇنيا بىز ئۈچۈن نېمە؟ ئۇ تار. بىزنى ھەر نەرسە سىقىدۇ. يەنى بىزنىڭكى ئىمانىمىز ۋە ئىسلامىمىزغا لايىق ئىش يوق، يەنى ئاساس يوق دەرىجىلىك. مانا قاراپ باقساق، ۋە قىيامەت كۈنىنىڭكى تارچىلىقىدىكى قىيامەت كۈنىنىڭ ئازاب ئوقۇبەت، ئادەمنى سىقىدىغان، ئاشۇنداق غەم قىلىدىغان ئاشۇنداق نەرسىدىن مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ پاناھچۇ تەلەپ قىلىمەن، دەپ مەن مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى. دېدى، دەيدۇ ئەمدى. بۇمۇ بىر نېمە ئۇ؟ بىر سۈننەت. ئاندىن كېيىن دەپ بولغاندىن كېيىن، 10 قاتار مۇشۇنى دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى شۇ باشلايتتى. يەنى ناماز ئوقۇشنىڭكى ئالدىدا، تەھەججۇد ناماز ئوقۇشنىڭ ئالدىدا مانا مۇشۇنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى سەئىد. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۇرسا كېچىدە، كېچىدە ئۇيقۇدىن قوپسا، مانا نېمە قىلدى؟ تەكبىر ئېيتتى، ئاللاھۇ ئەكبەر دەيتتى. ئاندىن كېيىن دەيتتى، سۇبھانەكە ئاللاھۇممە ۋە بىھەمدىك ۋە تەبارەكە ئەسمۇك ۋە تائالا جەددۇك ۋە لا ئىلاھە غەيرۇك. نىشۇ دەيتتى. ئۇنى دەپ بولغاندىن كېيىن، ئاللاھۇ ئەكبەر كەبىران دەپ، ئۇنى دەپ بولغاندىن كېيىن، ئەئۇزۇ بىللاھى سەمىئىل ئەلىم مىنەش شەيتانىر رەجىم مىن ھەمزىھى ۋە نەپەخىھى ۋە نەپەسىھى دەپ مۇشۇنى شۇ دەيتتى دەيدۇ. مىن ھەمزىھى ياكى ھۇمەزە. مىن ھۇمەزە. مانا ھەمزىھى ياكى ھەمزىھى دېگەن گەپ. ئەمدى مەن ئاللا تائالادىن، مانا ئاللاكى ئاڭلىغۇچى، بىلگۈچى بولغان بۇ زاتتىن، مەن شەيتاندىن پاناھ تەلەپ قىلىمەنكى، ئۇ شەيتان نېمە؟ مەردۇد. يەنى قوغلانغان، ئاللانىڭ دەرگاھىدىن، رەھمىتىدىن قوغلانغان. مۇشۇ شەيتاندىن مەن پاناھ تەلەپ قىلىمەن، شەيتاننىڭ نېمىسىدىن؟ ۋەسۋەسىدىن. يەنى ھەمزە دېگەن ئۇ نېمە قىلىش؟ ئۇ ۋەسۋەس، يەنى ئازدۇرۇش نېمىسىدىن ۋە ئۇنىڭكى پۈۋلىشىدىن ۋە ئۇنىڭكى يەنى پۈۋلەپ يوغانتىشىدىن، يەنى كىبىردىن. يەنى ئىنسانلارنىڭكى ئۆزىگە كىبىرلىك نەرسىنى سىڭدۈرىدۇ، ئەمدى سىڭدۈرۈپ، ۋاي سىلى دېگەن بەك ئالىم بولۇپ كېتىپلا، سىلى بەك ئوقۇپ كېتىپلا، سىلى بەك ئابىد بولۇپ كېتىپلا دېگەندىن كېيىن ئادەمنىڭكى قەلبىگە، ۋۇجۇدىغا نېمە كىرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كىبىر كىرىدۇ. بۇ شەيتانىي قىلىق. بۇنى كۈچەيتىش ئارقىلىق، شۇ ئارقىلىق ئازدۇرىدۇ ئەمدى. بۇنىڭدىن نېمە قىلىمەن؟ پاناھ تەلەپچۇ قىلىمەن. ۋە يەنە پاناھ تەلەپ قىلىمەن سىلىنىڭكى نېمىسىدىن؟ سىلىنىڭكى سېھىرلىرىدىن. نەپەس، پۈۋلەش. يەنى مۇشۇ شەيتاننىڭكى شۇ پۈۋلىشى بار. شەيتان ئاشۇ ئىنسانلارنى بىر-بىرسىگە قەست قىلىش ئارقىلىق سېھىر قىلدۇق دەپ، مانا ئاشۇنداق قىلغان نېمە بار؟ ئىشلىرى بار. ۋە يەنە قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق بار، ۋە نېمە؟ ۋە مىنەل ئۇقەد. قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق، مىن شەررى ما خەلەق، ۋە مىن شەررى نەففاساتى فىل ئۇقەد، يەنى. ۋە مىن شەررى نەففاساتى فىل ئۇقەد. ئەنە چىگىمەن دەپ چىگىلىدىغان بىر نەرسە سۈپ دەپ قىلىدىغان سېھىر نېمىلىرى بار. بۇنىڭدىن پاناھ تەلەپ قىلىمەن دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇ، ئۇمۇ شەيتاننىڭ نېمىسى؟ كۈچەيتىشى. شەيتان، مانا بىر مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزىگە يەنە بىرىگە زىيانكەشلىك قىلىش ئۈچۈن، ئاشۇنداق سېھىر قىلدۇق، قارا كىتاب قىلدۇق، ئانى، ئانىغا ئاشىق قىلدۇق، مانى، مانىغا ئۆچ قىلدۇق دەيدىغان ئىشنىڭكى ئۆزى، بۇ ئەسلى قېرىنداش بىر ئىمانىي قېرىنداش بولغاندىكىن ئۇ ئىشنى قىلماسلىق كېرەك، زەرەر يەتكۈزمەسلىك كېرەك. بۇنىڭكى ئانداق قىلىشى شەيتان ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئۇنى كۈچەيتىپ، ئاندىن كېيىن ئۇ ئىشنى قىلدى. بۇ شەيتانىي قىلىق. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق بىر ئىشنىڭ بولۇپ قېلىشىدىن مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ پاناھ تەلەپ قىلىمەن دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام، بۇ ھەدىسنىڭكى ئۆزى مىن ھەمزىھى ۋە نەپەخىھى ۋە نەپەسىھى دېگەن، يۇقىرىدا مانا دەپ ئۆتۈلۈپ كەتكەن. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي رىۋايەت قىلدى ۋە زىيادە قىلدى ئىمام ئەبۇ داۋۇد. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزىدىن كېيىن غەيرىك. يەنى، سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىكە ۋە تەبارەكە ۋە تائالا جەددۇكە ۋە لا ئىلاھە غەيرۇك. مانا زىيادە قىلدى. مانا ئۆزىنىڭكى غەيرۇكە دېگەن سۆزىدىن، ئاندىن كېيىن دېدى، لا ئىلاھە ئىللا دېگەن گەپنى ئۈچ قاتارچۇ دېدى. ۋە ھەدىسنىڭكى ئاخىرىدا ئاندىن كېيىن باردۇر، ئاندىن كېيىن ئوقۇدى دېگەنچۇ بار دەيدۇ. ھەدىسنىڭكى ئاخىرىدا مانا مانى دەپ بولغاندىن كېيىن مانىچۇ ئوقۇدى دەپچۇ بار. ئاندىن كېيىن ناماز ئوقۇدى دېگەنچۇ بار دەيدۇ. يا قىرائەت ئوقۇدى دېگەن گەپ. رەبىئەتۇل كەئبىل ئەسلەمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ رەبىئە، بېرىتتىم مەن، ياتىتتىم مەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھۇجرىدىچۇ ياتىتتىم. بەس بېرىتتىم مەن، ئاڭلايتتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى قوپسا كېچىدىن دەيتتى، سۇبھانە رەببەل ئالەمىن دېگەن گەپنى ئۇزۇن دەيتتى. ئەل ھەۋىيە دېگەن ئۇزۇن ۋاقىتچۇ دەيتتى. سۇبھانە رەببى، سۇبھانە رەببىل ئالەمىن، سۇبھانە رەببىل ئالەمىن، سۇبھانە رەببىل ئالەمىن دېگەن گەپنى ئۇزۇن دەيتتى. ئاندىن كېيىن دەيتتى، سۇبھانەللاھى بىھەمدىھى دېگەن گەپنى يەنە ئۇزۇن نېمە قىلدى دەيتتى. دەيدۇ، مانا مۇشۇنىمۇچۇ دەيدىغان گەپ ئەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىن كېيىن. يەنە بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رىۋايەت قىلدى. ئىمام تۇرمۇزى ئۈچۈن باردۇر، يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى بار. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس ھەسەن سەھىھ دېگەنتى ئۆزىنىڭ جامى تۇرمۇزىدا دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا، بىر ئادەم كېچىدە ئويغىنىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇيقۇدىن، مانا يۇقىرىدا دېيىلگەندەك ئاشتاق زىكىر تەسبىھنىچۇ دېيىشچۇ كېرەككەن. بۇ بىر سۈننەت. كىم دېدى ئەمدى؟ دەيدىغان ئادەملەر بار، ئىنشاللا يوق دېمەكچى ئەمەس. بابۇ تەھرىزى ئەلا قىيامىل لەيلى. بۇ كېچىدە قوپۇشقا قىزىق تۇرۇشنىڭ نېمىسى ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ. ئەمدى ھەررەزە يۇھەررىزۇ تەھرىز دېگەن بىر ئادەمنى شۇ ئىشنىڭكى ئۆزىگە قىزىقتۇرۇش، ئۈندەش، ۋاي قىلدى دەپ، ئۇنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى تۈرتكە بولىدىغان گەپ. نېمىشقا قىزىقتۇرىدۇ دېسە، چۈنكى ئۇ ئادەمگە ئۇ ئىش نېمە ئۇ؟ پايدىلىق. ناھايىتى پايدا ئېلىپ كېلىدۇ. مانا مۇشۇنى نېمە دەيدۇ، ئۇنى قىزىقتۇرىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ تۆۋەنكى بابنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى كېچىدە قوپۇپ ناماز ئوقۇش، زىكىر تەسبىھ ئېيتىش دېگەن ئۇ ئادەمگە نىسبەتەن ياخشى ئىش بولغاندىكىن، مانا شۇنىڭغا نېمە قىلىش بار؟ قىزىقتۇرىدىغان، شۇنىڭغا ئۈندەيدىغان، شۇنداق قىلسا مانداق، مانداق ساۋاب بولىدۇ، مانداق ئىش بولىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمە بۇ؟ باب. مانا شۇ توغرىلىق ھەدىسچۇ بار بۇ بابتا دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، چىگىدۇ شەيتان ئىنساننىڭكى بىرىنىڭكى بېشىنىڭكى ئارقىسىغا، بىر چىگىكچۇ چىگىدۇ. قاچانكى ئۇ بىرىڭلار ئۇخلىسا، ئىزا ھۇۋە نامە. قاچانكى ئۇ بىرىڭلار ئۇخلىماقچى بولسا، مانا ئۈچ دانە چىگىكنىچۇ چىگىدۇ. ئەمدى ئۈچ دانە چىگىك چىگىدۇ دېگەن بۇ راست بولۇشىچۇ مۇمكىن. بۇ ئىنساننىڭكى ئەسلى ئارقىسىغا چىگىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئىنساننىڭكى ئەسلى تەپەككۇر قىلىدىغان مۇشۇ نەرسە ئىنساننىڭكى ئارقا تەرىپىدىكى مېڭىسى بولىدۇ. مېڭىسى بولغاندىكىن شۇڭا بىر ئىنساننىڭكى گەدىنىنىڭكى، مەسىلەن، ئەرەبلەرنىڭكى نېمىسىدە كەڭرى بولسا دۆت دەيدىغان بىر تەمسىل بار، ئەرىزۇل قاپا دەيدىغان، تىللىماقچى بولسا، ۋاي گەدىنىڭكى بۈيۈككەن سېنىڭكى دەپ. بۇ چۈنكى ئەقىل ئىشلىمەيدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە شەيتاننىڭكى ئۆزى بىر ئىنساننىڭكى ئەمدى ئۇخلىماقچى بولسا، ئۇنىڭكى ئارقىسىغا، قاپىيە دەيدۇ، قاپىيە دېگەن ئارقا دېگەن گەپ. شېئىرنىڭكى بىر بەيتنىڭكى ئاخىرقى ھەرپىنىمۇ نېمە دەيدۇ، ئۇنى قاپىيە دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، سىلىنىڭكى بىرىڭنىڭكى بېشىنىڭكى ئاخىرىغا مانا ئۈچ دانە ئۇخلىماقچى بولسا، ئۈچ دانە چىگىك چىگىدىكەن. ئەقىد. يەنى چىگىكچۇ چىگىدۇ. ئەمدى چىگىك چىگىدىغان، چىگىك چىگىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن. ئەمدى ئەمەلىيەتتە شۇنداق بىر چىگىك بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، چىگىك چىگىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، شەيتان شۇ ئۇخلايدىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ ئادەمنى ياكى ئۇ ئىشنى قىلىپ، بۇ ئىشنى قىلىپ تازا ھاردۇرۇپ، ئۇنىڭدىكى قوپمىساڭ بولىدۇ، ئەتە كەچكىچە قوپۇپ قالساڭ ياكى پالان ۋاقىت بالدۇر قوپۇپ قالساڭ، سەن ئۇيقۇغا كېلىپ كېتىپ، مانا ئا ئىشنى قىلالمايسەن، ما ئىشنى قىلالمايسەن دەپ ۋەسۋەسە ئاشتاق قىلىشچۇ مۇمكىن ئەمدى. بۇ يەردە ئۈچنى چىگىدۇ دېگەن شۇ ئەمدى. ئاندىن كېيىن مانا ئۇرىدۇ ھەر بىر چىگىككە. ھەر بىر چىگىككە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، چىگىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا دەيدۇ. دەپ نېمە دەيدۇ؟ يەنى ئۇرىدۇ، ئۇرىدۇ دېگەننى بايان قىلىدۇ. يەنى بىر چىگىككە بايان قىلىپ دەپ شۇنداق دەيدىكى، ئەلەيكە لەيلۇن تاۋىل. مانا چىگىكنى شۇ. ئۆزەڭگە مانا باردۇر ناھايىتى ئۇزۇن كېسەل، نېمە، ئۇزۇن كېچە بار. كېچە ئۇزۇن، تازا ئۇخلىۋا. بولسا ئۇخلايدىغان نەرسىنى جىقچۇ، نېمە قىل؟ يە، ئۇنىچۇ قىل. قانداق قىل؟ مۇشۇنداق ئۇيقۇنى جىق كەلتۈرىدىغان، بولسا ئاش ئۇيقۇسى كەلمىسە ئۇيقۇسى كەلتۈرىدىغان دارىنى يەيدىغان دېگەنلىدەك ئاشتاق قىل. چۈنكى نېمە، كېچە دېگەن ئۇزۇن، ئارام ئال، ئارام ئالساڭ شۇڭا راھەتلىنىسەن دەيدۇ ئەمدى. مېنىڭ چىگىكىم مۇشۇ. قاندىكىن ئۇ ئادەم قانداق قىلىدىكىن؟ ئۇيقۇمنى تازا كەلتۈردى دەپ، ئۇيقۇ كەلتۈرىدۇ دەپ، ئاندىن كېيىن تاماقنى تازا ئوبدان يەيدۇ، قورساقنى تويغۇزۇپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن تېخىمۇ ھېلىقى ئۇيقۇنى كەلتۈرىدىغان بەزى يېمەكلىكلەرنى، يەنى سوغۇق، مۇشۇ نەم نەرسىنى تېخىمۇ جىق يەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇيقۇم ئۇ كەلدى دەپ، بەدەل ئېغىرلىشىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم غەرق ئۇخلاپ كېتىدىغان گەپ. مۇشۇنداق قىلىدۇ. مانا ئۈچ چېگىك چەكتىما؟ چەكتى. قاچانكى ئۇ ئادەم كېچىدە ئويغىنىپ كەتسە، ئاللانى زىكىر قىلسا، ئىنھەللەت ئۇقدەتۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر دانە چېگىك نېمە قىلىدۇ؟ يېشىلىدۇ. ئىنھەللە يەنھەللۇ دەيدۇ، ھەللە يەھەللۇ دېگەن مۇزائەپ سۇلاسى. ئانداق بولغاندىن كېيىن ئىنپەئەلەدىن چىققان نېمە؟ يەنى يېشىلىپ كېتىدۇ، ھېلىقى چىققان چېگىكنىڭكى بىرسى ئاللانى قوپۇپ زىكىر قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ياكى ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ناماز ئوقۇپ مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللانى زىكىر قىلدى دېگەن بۇ ئام. ئاللانى زىكىر قىلىشنىڭكى ئىچىدە سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دېگەن يۇقىرىقى ھەدىسى دېگەندەك ئۇ ياكى بولمايدۇ، تەھەججۇد نامازى ئوقۇسا دەيدۇ، مۇنداق دەيدۇ. ئانداق بولغاندىن بۇ چېكىلىپ كېتىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى تەرەت ئالسا، ئىككىنچى چېكىشچۇ چېكىلىدۇ. يەنى يېشىلىدۇ. ئەگەر ئۇ ئادەم ناماز ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچىنچى چېكىك نېمە قىلىدۇ؟ يېشىلىدۇكى. مانا، قوپ ئۇ ئادەم ناماز ئوقۇپتۇ. يا تەھەججۇد ناماز ئوقۇپتۇ، ياكى بامداتقىچە چىقىپتۇ مەسچىتكە. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تاڭ ئاتتۇرىدۇ بۇ ئادەم. ناھايىتى روھلۇق بولغان ھالەتتىكى نەپسى بەك ياخشى ئىدى. نەپسى شۇنداق ئىچ-ئىچىدىن بىر خۇشاللىق، شۇنداق بىر روھلۇق ھالەتتە تاڭ ئاتتۇرىدۇ. ۋە ئەگەر ئۇنداق قىلمىسا، ئۇنداق قىلماي، كېچىمۇ ئويغانماپتۇ، تەرەتمۇ ئالماپتۇ، تەھەججۇد ناماز ياكى ناماز ئوقۇماپتۇ. ئاساسەن تەھەججۇد كېچە ناماز ئەمدى. بۇ يەردە قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا تاڭ ئاتتۇرىدۇ، نەپسى ناھايىتى ئەسكى. ئاشۇنداق نەپسىدە بىر نەرسە بولۇپ قالغاندەك، بىر نەرسە يوقاپ كەتكەندەك، ئاشۇنداق كەسلان، يەنى سۇس، ئاشۇنداقچۇ قوپىدىكى ناماز ئوقۇغۇسى كەلمەيدىغان، قوپقۇسى كەلمەيدىغان، قۇرئان ئوقۇغۇسى كەلمەيدىغان، مۇشۇنداق تەبلىغ ئەھكامنى ئاڭلىغۇسى كەلمەيدىغان ئاشۇ ھالەتتە شۇ قوپىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىز قانداق قىلىڭ؟ سىز ياتىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە كېچىدە قوپسىڭىز، ئۇنىڭكى زىكىر تەسبىھ ئېيتىپ مۇشۇنداق قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئىشچۇ بولمايدۇ. ئاندىن كېيىن كۈندۈزى مېنىڭ ئىشىم تازا ئوبدان بولسۇن، مېنى مەن ئۆزۈم روھلۇق، رەسمىي مېنى غەيرەتلىك، كۈچ-قۇۋۋەت مۇنداق ئۇرغۇپ تۇرغان ھالەتتە بولاي دېسىڭىز، كېچىسى قوپۇپ، زىكىر تەسبىھ ئوقۇپ، تەرەت ئېلىپ، تەھەججۇد نامازچۇ ئوقۇسىڭىز، مۇشتاقچۇ بولىسىز دەيدۇ ئەمدى. مۇشتاق نېمىسى بار، ئۇنىڭكى پايدىسىچۇ بار ئەمدى. ئەمدى ئۇنداق قىلماي، ئاشۇنداق قىلسا، نەپسىنىڭ ئۆزى سۇس. كەچكىچە ئاندىن كېيىن ئىشمۇ خوش ياقمايدىغان. ئىش خوش ياقمىغاندىن كېيىن ئۇ ئىشنى قىلمايدۇ، ئىشلىمەيدۇ، ئىشلىمىگەندىن كېيىن قانداق بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى تۇرمۇشىغا مانا بىر نەرسە كىرمەيدۇ. پۇل تاپالمايدۇ. پۇل تاپالمىغاندىن كېيىن ئاندىن كېيىن تۇرمۇش قىسسايدۇ. شۇ يەردە بولغان خاپىلىقنىڭ ھەممىسى شۇ يەردە چىقىدۇ ئەمدى. مۇغىرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى مۇغىرە. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى كېچىدە ناماز ئوقۇپچۇ تۇردى. تەھەججۇد ناماز ئوقۇپ. ھەتتاكى ئىشىپ كەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى قەدىمىچۇ ئىشىپ كەتتى. ئىشىپ كەتكەندىن كېيىن دېيىلدى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن. لىما تەسنەئۇ ھازا ۋەقەد غۇفىرە لەكە ما تەقەددەمە مىن زەنبىكە ۋە ما تەئەخخەر. نېمە ئۈچۈن قىلدىڭ مۇشۇنى يا رەسۇلاللا؟ ۋاھالەنكى جەزمەن مېنى مەغپىرەت قىلىنغان تۇرسا سىلى ئۈچۈن، سىلىنىڭكى ئىلگەركى ۋە ئاخىرقى گۇناھلىرىنىڭ ھەممىسىنى سىلى ئۈچۈن مەغپىرەت قىلىنغانكى، ئاللا مەغپىرەت قىلغان تۇرسا، يەنە نېمە ئۈچۈن مۇنداق ناماز ئوقۇيلا؟ پۇتلىرى ئىشىپ كەتكەندەك. ئىشىپ كەتكەن دەرىجىگە مۇشۇنداقچۇ ئوقۇيلا يا رەسۇلاللا؟ دەپ مۇشۇنداقچۇ دېيىلدى. دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەپەلا ئەكۇنۇ ئەبدەن شەكۇرەن. مەن ئايا، مەن شۈكۈر قىلغۇچى بىر بەندە بولمايمەنمۇ؟ مەن ئاللا تائالا ماڭا بەرگەن نېمەت، مېنىڭ ساغلىق، مۇشۇ بەدىنىمنىڭ سىھھىتى، مېنىڭ مۇشۇ پۈتۈن ئىشلىرىمنىڭكى ھەممىسىنىڭكى مۇشۇنداق نورمال، مۇشۇ ھالەتتە بولۇشى، دۇنيادىكى نېمەت، ئۇنىڭدىن باشقا ئەڭ چوڭ نېمەت ئىمان، مۇسۇلمان بولۇش، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر بولۇش دېگەن مۇشۇنداق ھەد ھېسابسىز نېمەت بار ئاللانىڭ بىزگە بەرگەن. يەنە ھەر بىر ئىنسانغا بەرگەن. ۋە ئىن تەئۇددۇ نىئمەتەللاھى لا تۇھسۇھا. مانا پۈتۈن بىز مەنپەئەت ئېلىۋاتقان ساغلىقتىن تارتىپ بەدىنىمىزنىڭكى مۇشۇنداق ھالىتى، مۇشۇنداق ھاۋادا نەپەسلىنىشتەك ۋە ئۇنىڭدىن باشقا بىز كۆزىمىزنى قاراپ، قۇلىقىمىزنى ئاڭلاپ، مۇشۇ تەپەككۇر قىلىپ دېگەنلىدەك مۇشۇ بار نەرسىنىڭ ھەممىسى بىزگە بەرگەن ئاللانىڭ نېمىسى ئۇ؟ نېمىتى. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى بۇنداق بىر قىلىپ قويغان ئۇ ئىبادەتنىڭ ئۆزى ئۇ نېمەتكە ھېچقانداق بىر نەرسە شۇ ئەمەس. بىزنىڭكى قىلغان بۇ ئىبادىتىمىز پەقەت ئاللا بىزگە بېرىپتۇ، ئۇنىڭ، ئۇ ھېلىقى ئاللا بەرگەن نېمەتكە بۇ قىلغان ئىبادىتى توغرا بولالمايدۇ، باراۋەر كېلەلمەيدۇ. ئەمما ئاللا مۇشۇنداق بېرىپتۇ دەپ، شۇنىڭغا نېمە قىلىمىز؟ شۈكۈر قىلىش مۇشۇنداق شۇ ئىبادەت شۇ قىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن قىلىمەن، شۈكۈر قىلغان ئىبادەت شۇ بولمايمۇ؟ شۈكۈر قىلىپ مۇشۇنداق ئىبادەتنى قىلسام، ئاللا ئۇنى تېخىمۇ زىيادە شۇ بېرىدۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر بولغان بىر ئادەمنىڭمۇ مانا مۇشۇنداق نېمىسى باركەن، مانا كېچىسى مانا ئۇخلىماي مۇشۇنداق قىلىدىغان شۇ ئادىتى باركەن. پەيغەمبەر توغرا، بۇ گۇناھدىن مەغپىرەت، ھەممە گۇناھ ئاللا كەچۈرۈۋاتقان. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، ئىبن مەسئۇد زىكىر قىلىندى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا بىر ئادەمنى گېپىنىچۇ قىلىندى. قىلغاندىكى دېيىلدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن ما زالە نائىمەن ھەتتا ئەسبەھە. بۇ ئادەم ھەمىشە بولدى ئۇخلاپ. كېچىدە ئاخشام بىر ئۇخلىغان پېتىم، ھەتتاكى نېمە قىلدى؟ تاڭ ئاتتۇرۇۋەتتى. ھېچ كېچىدە بىر يەردە قوپۇپ، يا زىكىر تەسبىھ، يا دۇئا، ياكى نېمە ئوقۇمىدى؟ تەھەججۇد ناماز، دېگەنلىدەك بىر نەرسە قىلىپ باقمىدى. تاڭ ئاتقۇچە مۇشتاق قىلدى دەپتى. يەنى تۇرمىدى بۇ ئادەم، تاڭ ئاتتۇردى، تۇرمىدى بۇ ئادەم، نامازغىمۇچۇ تۇرمىدى، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، زالىكە رەجۇلۇن بالە شەيتان فى ئۇزۇنىھى. مانا ئاشۇ بىر كىشىكى سىيىپتۇ شەيتان ئۇنىڭ قۇلىقىغا يا ئىككى قۇلىقىغا. مانا بۇنىڭكى قۇلىقىغا شەيتان سىيىۋېتىپتۇ. شەيتان سىيىۋاتقاندىن كېيىن شۇ كېچىدىكى بولغان خورازنىڭ قىچقىرىشى ياكى بولمايدۇ سائەت بىر نەرسە قىلىپ قويسا، تەڭشەپ قويسا ۋارقىرىشى دېگەن نەرسىنى ئاڭلىماي، ئاشۇنداق ئاشۇ، مانا نامازغىمۇ قوپماي ياكى بامداتمۇ ئوقۇماپتۇ دېگەن گېپىمۇ باردۇ. مانا مۇشۇنداق قىلىپ ئاجىز قوپۇپ كۈن چىقىپ كېتىپتۇ، ئاي ئاپلا دەپ ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزىگە كەلسەك، مانا بۇ ئادەمنىڭ قۇلىقىغا مانا شەيتاننىڭكى سۈيدۈكى، سۈيدۈك دېگەن پاسكىنا، زەھەر. مانا شەيتاننىڭكى زەھەر سۆزلىرى، زەھەر ھەرىكەتلىرىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ قۇلىقىغا كىرىپ ئاخشىمى قانداق قىلىدۇ ئاندى؟ ئۇ ئادەمنىڭ ئاخشىمى قۇلىقى ئۇخلىماي، ياتماي، ھېلى تېلېۋىزور، ھېلى ما ئىش، ما ئىش دەپ قۇرۇق گەپنى قىلىپ، ئۇ شەيتان ئۇنى كۈشكۈرتۈپ ئاندىن كېيىن، ۋاھا دەپ بۇ يەردە ئولتۇرۇشتۇق دەپ، ئاندىن كېيىن بۇ گەپ ھارام گەپ. شۇنداق ۋاي نېمە قىلدۇق، ئىچىشتۇق، مىچىشتۇق دېگەن ئاشۇنداق گەپنى قىلىپ، شەيتان كۈشكۈرتۈپ، ھارام ئىشنى قىلغۇزۇپ، ئاندىن كېيىن بۇ زەھەر ئەمدى بۇ. قانداقكى سۈيدۈك ئىنسانغا زەھەر بولغاندەك، بۇ گەپنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى مانا ئىبادەت قىلىشىغا، مانا ياخشى سالىھ ئادەم بولۇشقا ئۇ نېمە، ئۇ زەھەر. زەھەر بولغاندىن كېيىن ئۇنى قىلماسلىق ئۈچۈن كېرەك. مانا مۇشۇنداق قىلىۋاتقان ئادەمنىكەن بۇلار. شۇڭا قوپماپتۇ بۇلار، دەيدۇ. شۇڭا ھازىر مانا بۇ ئەتىگەندە بامدات قوپماسلىق، كېچىغۇ زادى. كېچىدە، مانا، كېچىغۇ تەھەججۇد ناماز، زىكىر تەسبىھغۇ يوققۇ ئەمدى. ھازىر قاراپ باقساق، ئەمدى قىلغان ئادەملا بار زادى. ئەمدى قىلمىغان ئادەمنى قاراپ باقساق، ھازىر مەسچىتتە ئەھۋال قانداق؟ مەسىلەن، ئەڭ نېمىسى. ئەتىگەندە، مەسىلەن، مەسچىت چىقمىسىمۇ ئۆيدە. قوپۇپ ئۆينىڭكى چىراغ نېمىسى يورۇلامدۇ؟ ھازىر مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ سائەت 9، 10غىچە ئۇخلاپ، مانا ناماز قوپمايدىغان ئاشۇنداق ھالەت بار. نېمە ئۈچۈن؟ ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاخشىمى بالدۇر ياتماي، خۇپتەننى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىش بار، بۇ ئىش بار، ئۇ تېلېۋىزور، بۇ تېلېۋىزور، شەيتاننىڭكى، مانا دۇنيانى شەيتان قاپلاپ كەتكەندىن كېيىن، بۇ قانالنىڭكى جىقلىقى، ئۇ فىلىم دېگەن، بۇ چاتما فىلىم دېگەن، ئۇ ئىش دېگەن، بۇ ئىش دېگەن، ئۇنىڭدىن باشقا ھەر ئىشلارنى قىلىش ئارقىلىق شەيتان مانا شۇ ئادەمنىڭكى ئاش تەرىپىدىن نېمە قىلىدۇ؟ زىيانكەشلىك قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەمگە مانا دۇنيا ۋە ئاخىرەتكە زەرەر قىلىپ، ئاندىن كېيىن نامازنى قازا قىلىشتىن ئىبارەت بولغان چوڭ گۇناھنى قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى مانا ئۇ دۇنياغا مانا زەھەر قىلىدۇ ئەمدى. زىيان يەتكۈزىدۇ. مۇشۇنداق بولغان ئىش دەيدۇ. ئەمەلىيەتتە شۇ ئەمدى ئۇ. نېمە ئۈچۈن قوپمايدۇ بولمىسا؟ نېمە ئۈچۈن قوپمايدۇ؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ خۇپتەن نامازىنى ئوقۇغاندىن كېيىن گەپ سۆزلىشىش، گەپلىشىشنىڭكى ئۆزىنى توسقانلىق سەۋەبچۇ شۇ ئەمدى. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇممۇ سەلەمە. ئويغىنىپ كەتتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كېچىسى ئالاقزادە بولغان ھالەتتە ئويغىنىپ كەتتى دەيدۇ. فەزەئەن. يەنى ئالاقزادە بولۇپ، ۋوي، نېمە بولغاندى دەپ، مۇشۇنداق چوڭ قوپۇپ كېتىپ، قوپۇپ، مۇشۇنداق ئالاقزادە بولۇپ، نېمە قىلدى، ئويغىنىپ كەتتىكى، ھالىتىكى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، سۇبھاناللا دەيدۇ. يەنى ئاشۇنى دەپلا، ئاي، ئويغىنىپلا، ئاشۇ ئالاقزادە بولۇپ، سۇبھاناللا دەيدۇ. يەنى ھەيران قېلىپ. مازا ئۇنزىلە لەيلەتە مىنەل خازائىن. مانا بۈگۈن كېچە نېمە چۈشۈرۈلدى خەزىنىلەردىن؟ يەنى ئاللانىڭ رەھمەتلىرىدىن. يەنى دۇنيانىڭكى مۇشۇنداق مانا مال، مۈلۈك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىلەردىن ئاسمان تەرەپتىن ما يەر شارىغا ئىنسانلارغا بۈگۈن نېمە چۈشۈرۈلدى؟ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى ئالاقزادە بولۇپ، ئاشتاقچۇ قوپۇپ كېتىپ، ئويغىنىپ كېتىپتىكەن. چۈشىدە ئاشتاق كۆرۈپتۇ-دە. كۆرگەندىن كېيىن بۇ دۇنيادىكى، مەن يا رەھمەت دەپ ئالىدۇ. يەنى ئاللا تائالانىڭكى مانا رەھمەتلىرىنىڭكى ئۆزى بۈگۈن ناھايىتى جىق چۈشۈپتۇ ئەمدى. يەنى بايلىق ۋە ھاكازا نەرسە. بۇ بايلىقنىڭكى ئۆزى، ئىنسانلارغا مەنپەئەت قىلىدىغان رەھمەت بولسىغۇ، ئۇ چاغنىڭ ئۆزى توغرا بولىدۇ. مانا ئاللا تائالانىڭكى مۇسۇلمانلارنىڭكى ئۈستىگە چۈشۈرگەن شۇ رەھمەت نېمىلىرى، خەزىنىنىڭكى ئۆزى شۇ كېچىنىڭ ئۆزى ناھايىتى ھەيران قالارلىق دەرىجىدە چۈشۈپتىكەن. ئاللا بېرىپتىكەن. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپتىكەن چۈشىدە. كۆرۈپ ھازىر قاراپ باققىلى، مۇسۇلمان بار دىيارنىڭكى ئۆزىدە شۇنداق خەزىنىلەر بار، شۇنداق بايلىق بار، ئىنساننىڭ پۈتۈن نەرسىنىڭ ھەممىسى. ئەمما كاپىر ياشاۋاتقان يەرنىڭ ئۆزى ناھايىتى ئاز. مانا مۇشۇ نېمە بولدى ئاندىن؟ ۋاللا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى خوش بولۇش كېرەك. بۇنىڭدا ھەيران قالغان، قورقۇپ كەتكەن گەپ. بۇ دۇنيا بەك جىق بېرىلىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ۋەيران قىلىۋاتىدۇ دۇنيانىڭكى ئۆزى. ھازىرقى مۇشۇ مۇسۇلمان دۇنياسىدىكى بولغان ئۇرۇش-تالاش، مۇشۇنداق زۇلۇم، مۇشۇنداق بىر-بىرسىنى بوزەك قىلىشتىن ئىبارەت بولغان ۋە ھاكىمىيەت تۆپىسىدىكى مۇشۇنداق ئىستىبدات بولۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىشلارنى قىلىشى ئاش بايلىق. ئاش بايلىق بولۇپ، بۇ كاپىرلار بۇ بايلىقنى ئالىمەن دەپ، ئۇنى كۈشكۈرتۈپ، ئۇنى ھە دەپ ماختاپ، ئاشۇنداق قىلىش ئارقىلىق بىچارىگە ئاللا تائالا ئايەتتىكى يەرلىك مۇسۇلمانلار بۇنى پايدىلانسۇن دېسە، بۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە يوق. دۇنيادىكى ئەڭ ناچار، ئەڭ كەمبەغەل مىللەتنىڭ ئىچىدە شۇ ياشاۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە؟ بۇ بالا ئەنە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەيران قالغان گەپ. مازا ئۇنزىلە مىنەل فىتەن. ۋە نېمە چۈشۈرۈلدى؟ پىتنە-پاساتلاردىن. مانا شۇ خەزىنە چۈشۈپتۇ. خەزىنە چۈشكەندىن كېيىن ئاللا تائالا چۈشۈرۈپتۇ مۇسۇلمانلارغا. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇنىڭدا كېلىدىغان شۇنداق ئازاب-ئوقۇبەت، شۇنداق ئېچىنىشلىق، شۇنداق ۋەيرانىلىق، شۇنداق تەپرىقىچىلىك، شۇنداق خانىۋەيرانلىق بىر ئىشلار بار. پىتەن شۇ ئەمدى. مانا مۇشۇ نەرسىمۇ چۈشۈپتۇ. چۈشكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىپتۇ ئەمدى؟ چۈشىدە كۆرۈپ، شۇڭا ھەيران قېلىپ، سۇبھاناللا دەپ چېچىراپ قوپۇپ كەتكەن گەپ. مېنىڭ ئۈممىتىمگە مۇشۇنداق ئىش بولىدىكەن دەپ. ئەمەلىيەت بولۇۋاتىدۇ. مۇشۇنداق بولۇۋاتىدۇ. ھازىر مۇشۇ يەردە دۇنيادا ئۇ يەر بۇ يەردە بولغان ئۇرۇش نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن بىر يەرنى بىر يەرنى زېمىنى بېسىۋالىدۇ؟ نېمە ئۈچۈن ئېزىدۇ؟ نېمە ئۈچۈن خانىۋەيران قىلىدۇ؟ بۇ يەردە ئاساسەن بايلىق. ئۇ بايلىقنى ئېلىپ مەن ئۇنى ئاپىرىپ ئاشۇ يەردە ياشاپ، ئوبدان ياشاپ، ئاشۇنداق قىلسام دەيدۇ. ئۇ يەردە ئۇنىڭغا پۇل خەجلەيدىغان، ئۇ ئۆزى يانچۇقىدا بىر تىيىن چىقىرىدىغان ئىشچى يوق. ئەگەر ئۇنداق بولسا، ھازىر تاشلىۋاتىدۇ. بۇ يەردە بىز ئانداق قىلىپ بەردۇق، مانداق، بۇ يالغان، ئۇ ھەممىسى. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن يۇقىزۇ ساۋاھىبەل ھۇجراتى. كىم ئويغىتىدۇ؟ مۇشۇ ھۇجرىلارنىڭكى ئىگىسى بولغان ئاياللارنى. ساۋاھىب دېگەن نېمە؟ ساھىبەتۇننىڭ نېمىسى ئۇ؟ جەمئىيسى. ساھىبەتۇن، ساھىبەتانى، ساھىباتۇن ۋە ساۋاھىب. ئانداق ئاياللارغا ئىشلىتىدۇ. ئانداق ئۇنى ھۇجرات قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مۇنچە ھۇجرىلىرى بارتى يەنە، توققۇز دانە. شۇ ھۇجراتلارغا ئىگە بولغان ئاياللار بار. ھازىر بۇ ئاياللار كىم ئويغىتىدۇ؟ ھازىر مۇشۇنداق پىتنە-پاسات، مۇشۇنداق ئاللا خەزىنىسى چۈشۈرۈپ، مۇشۇنداق سىناق يۈرسۇن. مۇشۇنىڭ بىلەن پىتنە-پاسات، مۇشۇنداق ۋەيران قىلىدىغان نەرسە چۈشۈرۈپ، ئانداق بولغان كىم ئويغىتىدۇ؟ ئويغاتسۇن ئا كىشى ئاياللارنى، ياتمىسۇن. مانا مۇشۇ كېچىدە ئوقۇغان نامازنىڭكى ئۆزى شۇنداق پىتنە-پاساتلارنىڭ يوقىلىشى، شۇنداق خانىۋەيراننىڭكى يوقىلىشىغا نېمە ئۇ سەۋەب؟ چۈنكى ئۇ يەردە قوپۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە دۇئا قىلىدۇ، مانا ئاللا گۇناھىمىزنى مەغپىرەت قىلسىلا، بىزنى شۇ ياخشىلىق باشقۇرسىلا دەپ مۇشۇنداق دۇئا قىلىدىغان گەپ. بۇ ياخشىلىقنى تەلەپ قىلغاندىن كېيىن بۇ شۇنىڭ سەۋەب بولدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىنى شۇ مۇشۇنداق كىم ئويغىتىدۇ دەپ كەتكەن گەپ ئەمدى. يەنى ئىرادە قىلدى ئۆزىنىڭ ئايالىنى نېمىشقا؟ تا شۇ كۈن ناماز ئوقۇسۇن دەپ. يەنى دېمەك، كېچىدە قوپۇپ ناماز ئوقۇيدىغانلارنىڭكى ئۆزى، ئوقۇغاننىڭ ئۆزى، شۇ ئادەمنىڭكى شەخسىي، بەدىنى، ئائىلىسى ۋە قولۇم-قوشنىلىرى، مەھەللىسى ۋە جامائەت، مىللىتى، دۆلىتى، خەلق كېلىدىغان ئاپەتلەرنى يوق قىلىشقا نېمە ئىكەن ئۇ؟ سەۋەبكەن. ئانداق بولغاندىكىن شۇ سەۋەبنى يوق قىلىمىز دەيدىكەنمىز. بىز جەزمەن كېچىدە قوپۇپ، ئاللا تائالادىن تىلەپ قىلىپ، تەلەپ، رەسمىي شۇ شەكىلدە مانا ئاشۇ دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغاندەك ئاشۇنداق ئىبادەتنى قىلساق، ئاندىن كېيىن بۇ زۇلۇمچۇ بىزدىن كۆتۈرۈلىدىكەن. ئەمدى بۇنىڭ بىلەن قېلىپ قالمايدۇ، ئەمدى ھەرىكەت قىلىشىمىز كېرەك. بۇنىڭ جەزمەن ئۇ بىر تەرىپى بار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، رۇببە كاسىيەتىن فىددۇنيا ئارىيەتۇن فىل ئاخىرە. بەزى بىر مانا كىيىم كىيگەن بىر نەپسى بار ياكى ئايال بار. كى دۇنيادا، يەنى دۇنيادا كىيىمى بار. يەنى دۇنيادا كىيىم باركەن، رۇببەنىڭكى ئۆزى ئىككى خىل مەنە، بىرسى تەكسىر، يەنە بىرسى نېمە؟ تەقلىل. يەنى دۇنيادا شۇنداق جىق، ئاشۇنداق كىيىم كىيگەن، ھەممىنى يەيمەنسى بار، كىيمەنسى بار، ئاشۇنداق باي، ئاشۇنداق بىر كىشىلەر باركى، ياكى ئاياللار باركى، ئۇ ئاخىرەتتە نېمىدۇر؟ ئۇ يالىڭاچتۇر. ئاخىرەتتە ئۇنداق مۇكاپات، ئۇنداق نېمە نېمەت، ئۇنداق يەنە ھۇزۇر ھالاۋەت ئالىدىغان ئۇنداق نەپسىگە ياكى ئۇنداق ئاياللارغىچۇ يوق بولۇپ قالىدۇ. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ دۇنيادا مانا ئۇ ئادەمنىڭ مانچىلىك پۇلى باركەن، مانچىلىك نەرسە باركەن، ئانداق نەرسە باركەن، مانداق نەرسە بار. كاسىيەتكە كىيىم دېگەن گەپ، كىيىمنىكى ئۆزى ئۇ ئادەم ياپتى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىكى مال-مۈلكىنىكى ئۆزى ئۇ ئادەمگە مۇتتەسىل بولۇپ يېپىلىدىغان بىر نەرسە. يېپىلىدىغان نەرسە بولغاندىكىن شۇ ئادەمنىڭ ما دۇنيا پۇلىنىڭ جىق بولۇشىنىڭكى ئۆزى، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ جىقچۇ بولمايدۇ. كەپ قالىدۇ ما دۇنيادا. ئۇ نېمە ئۇ؟ ئۇ دۇنيادا خالىي. مانا مۇشۇنداق ئىش بار. ئانداق بولغاندىن كېيىن سىلەر بۇ دۇنياغا ھەددىدىن زىيادە ئەقلىي، قەلبىي جەھەتتە بەك بېرىلىپ كېتىپ، تازا يىغىپ ئۇنداقچۇ قىلماڭلار، بۇنى تاپقىساڭلارمۇ قانداق قىلىڭلار، ياخشى يەرگە ئىشلىتىپ مۇشۇنداقچۇ قىلىڭلار دېدى. ئەمدى ئاخىرەتتە يالىڭاچ قالماسلىق ئۈچۈن، يەنى ئاللا تائالانىڭكى رەھمىتىگە ئېرىشىش ئۈچۈن بىز قانداق قىلىمىز؟ مانا ئاللا تائالانىڭ رەھمىتى خالىي قىلىپ، مانا ئۇ، ئازاب-ئوقۇبەت، ئاشۇ ئاخىرى دوزاخقا كىرىش دېگەن ئىش بولىدۇ. ئەمدى ئۇنداق بولماسلىق ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۇنچىۋالا دۇنيانىڭكى ئاشۇ پىتنە-پاساتقا ئاپىرىدىغان، ئۇنداق پۇل، دۇنيا دەپ ئۇنداقچۇ قىلىپ كەتسەكچۇ بولمايدۇ ئەمدى. بۇنداق دېگەنلىكتىن ئۆزىدىن ھەرىكەت قىلماڭ دېمەكچى ئەمەس، ھەرىكەتنى تازا قىلىدىغان گەپ. ئەمما قەلبىي جەھەتتە ئۇنى قانداق قىلىمىز؟ ماددىي دۇنيا ياشاۋاتقاندىن كېيىن بىز ھەرىكىتىنى قىلىمىز، سەۋەب قىلىمىز. وأن ليس للإنسان ما سعى. بىزنىڭكى قەلبىمىز بۇنداق بىر نەرسە كۆزچۇ ئىلمايمىز. ھەددىدىن زىيادە مېنىڭ دەپ زادى ئۇنداق چوق كېتىش بولمايدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدىلەر ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. چۈشىدۇ بىزنىڭكى رەببىمىز تابارەكە ۋە تائالا ھەر كېچىسى بىرىنچى قات ئاسمانغا چۈشىدۇ، ئۇ بىر ۋاقىتتىكى قېلىپ قالىدۇ، كېچىنىڭكى ئاخىرىنىڭكى ئۈچتىن بىرى. كېچىنىڭكى ئاخىرى بار. كېچىنىڭ ئاخىرى، يەنى تۈن تەڭدىن كېيىن. مانا ئۈچ پارچە قىلساق، شۇ ئۈچ پارچىنىڭ ئەڭ ئاخىرى بولغان تاڭ ئاتاي 1-2 سائەت قېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاللا بىرىنچى قات دۇنياغىچە چۈشىدۇ. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى ئېتىقادىمىزدا مۇشۇ قۇرئان ھەدىستە، مانا ئاللانىڭكى چۈشىدۇ، ماڭىدۇ، ئاللانىڭ قولى بار، ئاللانىڭ يۈزى بار دەپ ئاشتاق كەلسە، نەچچە قاتار دېدى ئېتىقاد كىتابلاردا. بىز ئۇنى ئامال بار، ئەھلى سەلەپلەرنىڭكى ئېتىقادى پىرىنسىپقا ئاساسەن، بىز شۇ پېتىم ئەرەبچە تىلدا ئۇنى تەرجىمە قىلىمىز. ئەمما ئۇنىڭكى كەيپىيىتى قانداق ئىكەنلىكى ئاللاغا ئۆزى نېمە مۇپەۋۋەز. بۇ مۇتىشابىھنىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. بۇنىڭ ئۈستىدىن نېمە قىلمايمىز؟ يۈزچۇ ئۆرمەيمىز. ئۇنىڭ ئۈچۈن پىكىرچۇ قىلمايمىز. ئەمما كېيىنكى ئۆلىمالىرىمىزنىڭكى، خەلەپ ئۆلىمالىرىمىزنىڭكى ئېتىقادىدا كۆز قارىشىچە، مانا مۇشۇنداق، نېمە بولسا، مۇشۇنداق ئايەت ياكى ھەدىسلەر كېلىپ قالغان بولسا، بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى تەۋىل قىلىدۇ. سەلەپلەرنىڭكى يولى بەك ئەسلەم، ساغلام. ما خەلەپلەرنىڭ يولى نېمە؟ ناھايىتى مۇستەھكەم. چۈنكى خەلەپلەرنىڭكى يولىدا ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭ قەلبىمىز ھېچقانداق بىر شەك قالماي، شۇ بويىچە ئىمانىمىز تېخى مۇستەھكەملىنىپ كېتىدۇ. بۇ يەردە ئەمدى ئاللا چۈشىدۇ دېگەن گەپ، يەنى بىرىنچى قات ئاللاغا چۈشىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ماددىي چۈشۈش، مېڭىش، ئۆرلەش دېگەن گەپ بۇ جىسىمنىڭ ئىشى. ئاللا جىسىمچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بىز بۇ يەردە نېمە دەيمىز دەيدۇ؟ ئاللانى جىسىم بىلەن سۈپەتلىسەك بولمىغاندىكىن، ئاللا چۈشىدۇ بىرىنچى قاتقا دېگىنى، ئاللانىڭكى رەھمىتى بىرىنچى قات ئاسماندىكى پەرىشتەگە مۇنداق چۈشۈرۈپ، يەنى شۇ، ئاللانىڭ ھەممىسى مۇلۇك ئەمدى. ئاشۇ يەردىكى پەرىشتەگە بېرىپ، شۇ يەردىن ئاندىن كېيىن ئاللا مۇشۇ قالغان بەندىلەرگە مۇشۇنداقچۇ يەتكۈزىدۇ دېگەن گەپ. دەيدۇ ئاللا تائالا، من يدعوني فأستجيب له. كىم ماڭا دۇئا قىلىدۇ، ئۇنىڭغا مەن ئىجابەت قىلىمەن. كىمكى مەندىن سورىسا، مەن ئۇنىڭغا نېمە قىلىمەن؟ بېرىمەن. كىمكى مەندىن ئىستىغپار تەلەپ قىلسا، گۇناھىنى مەغپىرەت بولۇشى تەلەپ قىلسا، مەن ئۇنىڭ ئۈچۈن گۇناھىنى مەغپىرەت قىلىمەن، دەپ ئاللا تائالا مەن ئاخىرى كەچكە ۋاقىتنىڭ ئۆزىدە مەن مۇشۇنداقچۇ دەيدۇ، ھەر كېچىسى دەيدۇ، دەيدۇ. ھەر كېچىسى شۇ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەپ ئەبۇ ھۇرەيرە مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇ ھەدىسنى كىم رىۋايەت قىلدى؟ مانا، ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان سەھىھ ھەدىس بۇ ئەمدى. ۋە يەنە بىر رىۋايەتتە بار، ئىمام مۇسلىم ئۈچۈن. ئاندىن كېيىن ئاللا تائالا مانا يايىدۇ ئۆزىنىڭ ئىككى قولىنى ۋە دەيدۇ، نېمە دەيدۇ؟ من يقرض غير عدوم ولا ظلوم دەيدۇ. كىم قەرز بېرىدۇ، ئۇ كىشى مانا ئەدۇم بولمىغان كىشىگە، يەنى ھېچقانداق بىر نەرسە يوق بولمىغان كىشىگە، ئادەم بولمايدىغان كىشى، يەنى يوقلۇق بولمايدىغان كىشى كىم ئۇ؟ ئاللا. ئاللانىڭكى دەرگاھىدىكى خەزىنە نەرسە كېرەك، ئۇ يوق بولۇپ قالمايدۇ. ۋە يەنە ئۇ زاتنىڭ ئۆزى ھېچقانداق بىر كىشىگە نېمە قىلغۇچى ئەمەس، زۇلۇمچۇ قىلغۇچى ئەمەس، بېرىش ئېلىشتا. مانا مۇشۇنداق بولمىغان كىشىگە، يەنى زۇلۇم قىلمايدىغان، يوق دېمەيدىغان، مانا مۇشۇ كىشىگە كىم قەرز بېرىدۇ؟ كىم قەرز بېرىپ تۇرىدۇ؟ يەنى دېمەكچى بولغىنى، بىزنىڭ ما يەردە ئىبادەت قىلغىنىمىزنىڭ ئۆزى گويا كېچىدە قوپۇپ، مۇشۇنداق دۇئا، زىكىر، تەسبىھ، ناماز ئوقۇغانلىقىمىزنىڭ ئۆزى ياخشىلىق ئىش، مۇشۇ دۇنيا قىلغىنىمىز ئۆزى گويا ئاللاغا نېمە قىلغاندەك بولىدۇ؟ قەرز بېرىپ تۇرغاندەك بولىدۇ. بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە قەرز بېرىپ تۇرغاندەك بولغاندەك بولغاندىن كېيىن، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا ئۇنىچۇ بىز نېمە قىلىمىز؟ ئۇنى ناماز ئوقۇدۇق، زىكىر تەسبىھ ئېيتتۇق، ياخشى قىلدۇق، ھارامنىچۇ قىلمىدۇق، مانا يالغان گەپ قىلمىدۇق، ۋەدىمىزدە تۇردۇق دېگەن مۇشۇنى ئاللاغا بىز سىل دېگەن بويىچە قىلغاندىكىن بىز سىلگە بېرىپ تۇرغان بولدۇق. ئەمدى بۇنىڭكى مۇكاپاتى، بۇنى بىز ما يەردە بەرسىلە دەيدىغانچۇ بولىدۇ. قەرز بېرىشچۇ بۇ ئەمدى. قەرز شۇغۇ ئەمدى. بىر ئادەم يەنە بىر ئادەمگە پۇل بېرىپ تۇرسا، ئاخىرى ئېلىۋالىدىغۇ ئەمدى. يەنى بىز سېنىڭ مۇشۇنى ئىبادەت، سېنى ياخشى ئىشنى سېنىڭ بەردۇق. ئاندىن بىز سېنى نېمە قىلىمىز؟ بېرىمىز دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق يوق دېمەيدىغان، مانا زۇلۇم قىلمايدىغان، مۇشۇنداق كىشىگە مۇشۇنداق ياخشى ئىشلارنى قىلىپ، ئىبادەتنى قىلىدىغان، زىكىر تەسبىھ ئوقۇپ، كېچىلەردە قوپۇپ دۇئا قىلىدىغان، ئىستىغپار ئېيتىدىغان، سورايدىغان مانا كىم بار؟ مانا مۇشۇ كىشىدىن نېمە قىلىدۇ؟ مانا مۇشۇ ئىشنىچۇ قىلىڭلار دېمەكچى ئەمدى. ھەتتاكى مانا يورۇپ كېتىدۇ تاڭ. تاڭ يورۇغان قەدەر مانا ئاللا مۇشۇ گەپنىچۇ دەپچۇ تۇرىدۇ دېدى، دەيدۇ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. جابىر ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن كېچىدە باردۇر، ھەر ئاينا بىر ۋاقىت بار. كىم مۇۋاپىق كەلمەيدۇ شۇ ۋاقىتقا، بىر مۇسۇلمان، بىر كىشى نېمە قىلمايدۇ؟ مۇۋاپىق كەلمەيدۇ. مانا سورايدۇ مۇئمىن ئاللادىن، بۇ مۇئمىن، بۇ مۇسۇلمان شۇ ۋاقىتتا دۇنيا ۋە ئاخىرەتنىڭكى ياخشىلىرىدىن بولغان بىر ياخشىنى سورايدىغان، مانا ئۇنىڭغا بىر مۇۋاپىق كېلىدىغان بىر مۇسۇلمانچۇ، نېمە، مانا، ئۇنداق كەلمەيدۇ، شۇنداق بىر ۋاقىت بار. مەگەرلا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ مۇسۇلمان ئاللادىن سوراپ، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ياخشىنى سوراپ، ئاشۇنداق مۇۋاپىق كېلىپ قالسا، مانا ئاللا ئۇ كىشىگە شۇ سورىغان نەرسىنى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. مانا بۇ ئىش ھەر كېچىسى بولۇپ تۇرىدۇ دەيدۇ. پالان كېچە ئەمەس، ھەر كېچە بولۇپچۇ تۇرىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن كېچىنىڭكى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قوپلا قالساق، زىكىر تەسبىھ ۋە نامازچۇ ئوقۇشىمىز ۋە ئاللاغا دۇئا قىلىشىمىز، ئىستىغپار ئېيتىشىمىز، ئاللادىن دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ياخشىلىقىنى تەلەپچۇ قىلىشىمىز كېرەك. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا نامازنىڭكى ئاللاغا ئەڭ ياخشىسى داۋۇت ئەلەيھىسسالامنىڭ نامىزىدۇر. داۋۇت ئەلەيھىسسالام نامىزىچۇ ئاللاغا ئەڭ سۆيۈملۈكتۇر. ۋە روزىنىڭكى مانا ئەڭ ياخشىسى ئاللا تائالاغا داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىدۇر؟ روزىسىدۇر. مانا بۇ شەكىلدىكى ئوقۇلغان، بۇ شەكىلدە تۇتۇلغان روزىنى ئاللا بەك نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. يەنى ئۇنى مەغپىرەتچۇ قىلىدۇ. قانداق قىلدى داۋۇت ئەلەيھىسسالام؟ بىردە داۋۇت ئەلەيھىسسالام ئۇخلايتتى كېچىنىڭ يېرىمى ۋە تۇرتى پەيغەمبەر داۋۇت ئەلەيھىسسالام كېچىنىڭكى ئۈچتىن بىرىدە. تۇرتى. ۋە ئۇخلايتتى. داۋۇت ئەلەيھىسسالام شۇ كېچىنىڭكى ئالتىدىن بىرىدە ئۇخلايتتى. ۋە دەيتتى ئەمدى. مانا ئالتىدىن بىرىدە ئۇخلاپ، ئاندىكى قالغىنىدا نېمە قىلاتتى؟ ئۇ چاغدا ئىبادەتچۇ قىلاتتى. يەنى ئۈچتىن بىرى يېرىمدا ئۇخلاپ، يېرىمىنىڭكى ئۈچتىن بىرى دەيلى. يا كېچىنىڭ ئۈچتىن بىرىدە. مانا تەھەججۇد نامازى ئوقۇپ، زىكىر تەسبىھ ئېيتىپ، مانا مۇشۇنداقچۇ ئىشلارنىچۇ قىلاتتى. يەنە ئاندىن كېيىن ئالتىدىن بىرىدە. يەنە ئالتىدىن بىرى دېگەن، شۇ ئالتە پارچە 6 سائەت قىلساق، 1 سائەت قالغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلاتتى؟ مانا ئۇخلايتتى. يەنى ئۇخلاپ، يەنى ئازراق ئارام ئېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنىدەك، يەنە نېمە قىلاتتى؟ ئۆزىنى بەكلىتىپ ياتتى دېگەندەك. ۋە روزا كەلگەن ۋاقتىمىزدا روزا تۇتتى داۋۇت ئەلەيھىسسالام، بىر كۈن روزا تۇتتى، يەنە بىر كۈن نېمە قىلدى؟ ئىپتار قىلدى. ئەگەر بۇ ئادەم بەك روزا تۇتقۇسى كېلىپ كەتسە، ئاقىمۇ، ئاقىمۇ تۇتماي، بۇ توغرا بولمايدۇ. بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتماي، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتساق، ئۇ چاغىمىزدا ئەڭ توغرا بولغان بولىدۇ. مانا داۋۇت ئەلەيھىسسالامنىڭ روزا تۇتقان نېمىسى، مانا مۇشۇ ئىدى، دەيدۇ ئەمدى. ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، بەرتى. يەنى بەرتى دېگەندىكى زېمىرى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىدۇ دەپ خالايدۇ دېگەن. يەنى خالايدۇ پەيغەمبەر، ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. ئۇخلايتتى كېچىنىڭكى باش تەرىپىدە. ۋە تىرىلدۈرتتى، شۇ كېچىنىڭ ئاخىرىنى تىرىلدۈرتتى. يەنى كېچىنىڭ ئاخىرىدا قوپچۇ قوپتى. ئاندىن كېيىن قاچانكى مانا قوپۇپ، ئاندىن كېيىن يەنە كېچىدە ياتىدىكەن. باش تەرىپىدە جىممىتە زىكىر تەسبىھ ئوقۇپ نېمە قىلغاندەك. ئاندىن كېيىن كېچىنىڭ ئاخىرىدا قوپىدىكەن. قوپقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى ئەھلىگە ھاجىتى بولۇپ قالسا. يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىدىغان مۇنداق بىر ئىش، يەنى كۆڭلى تارتىپ، مانا مۇشۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ھاجىتىنى شۇ ئادا قىلاتتى. ئاندىن كېيىن نېمە قىلاتتى؟ ئۇخلايتتى. ئاندىن كېيىن نېمە قىلاتتى؟ ئۇخلايتتى دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ھېلىقى ئەر-ئايال داچىلىق ئىشنىڭكى ئۆزىدىمۇ ئامال بار، كېچىنىڭكى ئاخىرىدا قىلغان نېمە ئۇ؟ ياخشى دەيدۇ. چۈنكى كېچىنىڭكى باش تەرىپىدە ئەنە قوپۇپ زىكىر تەسبىھ ئوقۇپ، مۇنداق قىلىدىغان بىر شۇ ئىش ئەمدى. پەس ئەگەر بولسا، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىنى بىرىنچى قېتىم ئوقۇلغان ئەزاندا جۇنۇپ بولۇپ قالسا، قانداق قىلدى ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە؟ مانا تەكبىر. نېمە ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزى؟ مانا نىدا ئەۋۋەل شۇ. ئىككىنچى نىدا قاۋۇ تەكبىر. مانا بىرىنچى قېتىم ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر جۇنۇپ، يەنى ھاجىتى باركەن، ئاشتا يېتىپ نېمە قىلدىما؟ ئاندىن كېيىن يېتىپ ئاشتا ئۇخلاپ قالغان بولسا، مانا ۋەسەبە، سەكرەيتتى. ۋوي دەپ، ۋوي ئاپلا دەپ سەكرەپ قوپتى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە سۇنى قوشۇپ، يەنى غۇسۇلچۇ قىلىتتى. ۋە ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام جۇنۇپ بولمىسا، ئۇ چاغدا ئۆزى قانداق قىلىپ تەرەت ئالدى ناماز ئۈچۈن، ئاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئۈچۈن، بامدات نامىزى ئىككى رەكەت سۈننىتىنى ئوقۇپ ئۆيدە، ئاندىن كېيىن مەسچىتكە چىقتى، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى كېچىنىڭكى ئاخىرىدا، ئاۋۋالدا ئۇخلاپ كېچىسى ئاخىرى قوپىدىكەن، ئەگەر ھاجىتى بولسا، ئۇنى تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن، يەنە، ئىبادەت قىلىدىغان نېمىسى بولسا قىلىدىكەن. ئاندىن كېيىن ئازراق ئۇخلاپ يەنە، ئاندىن كېيىن، شۇنىڭ بىلەن تەرەت بولسا، ئاندىن كېيىن مەسچىتكە كېتىدىكەن. بولمىسا تەرەت ئېلىپ مەسچىتكە چىقتى، دەيدۇ، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.